أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب الطواف بالكعبة في المنام. مانا بۇ تاۋاپ قىلىشنى بايان قىلىشنىڭكى بابىدۇر. كەبىنى ئۇيقۇدا، يەنى ئۇيقۇدا بىر ئادەم كەبىنى تاۋاپ قىلىپ چۈش كۆرۈپ قالغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئادەمنىڭكى كۆرگەن چۈشىنىڭ ئۆزى قانداق بولىدۇ، قانداق تەبىر بېرىلىدۇ، نېمىنى ئىپادىلەيدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە؟ باب دەيدۇ ئەمدى. بىز يەنە كىتابۇت تەبىر دېگەن كىتابنى ئوقۇۋاتىمىز. يەنى چۈشتە كۆرگەن چۈشنى قانداق تەبىر بېرىمىز؟ بۇ توغرۇلۇق پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا نېمە دېگەن، قانداق چۈشكە قانداق تەبىر بەرگەن دېگەنىدەك مۇشۇ كىتابتا ئېيتتى. ھازىر ئەمدى شۇنىڭ ئۈستىدە كېتىپ بارىمىز. ھازىر بىر قانچە كۈن دەرس بولدى. ھازىر ئەمدى بۇ دەرسنىڭكى يەنە داۋامى. ئەمدى بىر ئادەم قوپۇپ، مۇشۇنداق چۈشتە كەبىنى تاۋاپ قىلىپ، ئاشۇنداق چۈش كۆرۈپ قېپتۇ. چۈش كۆرگەن بولسا، بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ كەبىنى كۆرگەن چۈشنىڭكى ئۆزىنى بىز ئۇنىچۇ نېمە دەيمىز؟ مانا مۇشۇنىڭكى ئۈستىدە نېمە قىلىمىز؟ توختىلىمىز. ئەمدى سالىم ئىبنى ئابدۇللا دەيدىكى، جەزمەن ئابدۇللا ئىبنى ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇما مۇنداق دېگەن. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇنداق دېگەن دەيدۇ بىر كۈنى. بىر كۈنى مەن شۇنداق ئۇخلاۋاتىتتىم. كۆرۈپتىمەن مېنى، يەنى تاۋاپ قىلىۋېتىپتىمەن كەبىنى. كەبىنىڭكى ئۆزىنى تاۋاپ قىلىۋاتقانلىقىمنى مەن ئۆزەم چۈشۈمدىچۇ كۆردۈم دەيدۇ. مەن شۇنداق تاۋاپ قىلىۋاتىمەن. قىلىۋاتسام، شۇنداقلا بىر ئادەم باركى، ئۇ ئادەم، يەنى نېمە رەڭ، كۈل رەڭ، يەنى توپا رەڭ، توپىغا ئوخشايدىغان مۇشۇنداق بىر ئادەم باركەن. ئۇ ئادەمنىڭكى چېچى ئۇزۇن، ساڭگىلاپ تۇرىدىغان، يەنى بۇدۇرچۇ ئەمەس. شۇنداق بىر ئادەمنى كۆردۈمكى، بۇ ئادەم ئىككى ئادەمنىڭكى ئوتتۇرىسىدا دەيدۇ. ئىككىسى ئىككى تەرەپتە مۇنداق يۆلەپ تۇرغان ئادەمكەن. شۇنىڭ بىلەن شۇنداق بىر ئادەم كۆردۈمكى، ئۇ ئادەمنىڭكى بېشى سۇنىڭكى ئۆزىنىچۇ تامچىلىتىدۇ. يەنى نەزىفە، نەتىفە دەيدۇ، نۇتف دېگەن ئېتىلىپ چىققان سۇنىڭ ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ نەتف. يەنى ئۇ ئادەمنىڭكى بېشىدىن سۇ ئېتىلىپ چىقىۋېتىپتۇ. يەنى سۇ مۇشتاق سۇ چۈشۈۋېتىپتۇ دەيدۇ ئەمدى. مۇشتاق بىر ئادەمنى كۆردۈم دەپ، ئاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدى دەيدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن دېدىم مەن دەيدۇ، شۇ ھېلىقى ئىككى ئادەمگە، كىم بۇ دېسەم، دېدىلەر ئۇلار، ئىبن مەريەم دېدى. يەنى مەريەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ نېمىسى؟ ئوغلى. بۇ يەردە ئەمدى ئىبن مەريەم دەپ مۇشۇنداق ئاتىلىشنىڭ ئۆزى، خىرىستىيان دۇنيالىسىنىڭ ئۆزىدە بۇ نېمە دەيدۇ؟ ئۇ ئاللانىڭ ئوغلى دەيدۇ ئەمدى. ئەمدى بىز ئۇنداقچۇ دېمەيمىز. نېمە ئۇ؟ نېمىنىڭكى؟ مەريەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئوغلى. قانداقكى ئاللا تائالا مانا ئادەم بىلەن ھاۋانى ئاتىسىز ئاشۇنداق تۇپراقنى ياراتقاندەك، مانا بەزى ئىنسانلارنىڭ ئۆزىنىمۇ ئاتىسىز ئاشۇنداق ئۆزىنىڭكى قۇدرىتى ئىلاھىي بىلەن بىر ئادەمنى نېمە قىلىدىغان گەپ؟ يارىتىدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇلار دېدىكى، بۇ مەريەمنىڭكى ئوغلى دېدى. شۇنىڭ بىلەن شۇنىڭ بىلەن يەنە ئۇ يەردە تۇرماي، يەنە باردىم مەن. بېرىپ شۇنداقلا مەن ئىككى تەرەپكە قارىدىم، يەنە بىر تەرەپكە. شۇنداقلا قارىسام، يەنە بىر قىزىل ئادەم باركەن. كى ئۇ جەسىم. بىر قەدەم يوغان، يەنى جىسمى سەل يوغانراق. بېشىنىڭكى چېچى بۇدۇر. ئوڭ كۆزى قارىغۇ. مۇشۇنداق بىر ئادەمنى شۇ كۆردۈم. گوياكى بۇ ئادەمنىڭكى كۆزى مانا تاشقىرىغا چىقىپ تۇرىدىغان بىر ئۈزۈمدۇر. يەنى ئۈزۈمگە ئوخشاش دۇمبىلاق، ئەمما كۆزنىڭ ئۆزى بۇ بەدەندىكى، ھېلىقى كۆزنىڭكى ئورنىدىن ئىچىدە بولىدۇ. بۇ ئادەمنىڭ كۆزى ئۇ يەردە بولماي، سىرتتا ئىكەن. مۇنداق تاپى، يەنى چىقىپ تۇرىدۇ دەيدۇ، ئۆرلەپ. شۇنىڭ بىلەن دېدىم، كىم بۇ دېسەم، دېدىلەر ئۇلار، بۇ دەججالدۇر، دەپ شۇنداق دېدى. مېنى ئەقرەبۇن ناس بىھى شەبەھەن ئىبنى قەتەن دەپتۇ. مانا بۇ دەججال. مانا دەججال دېگەن كىم ئۇ مانا؟ دەججال دېگەن گەپنىڭكى ئۆزى ئەسلى بۇ دەجەلە دەيدۇ، يالغان گەپ قىلدى، بۆھتان چاپلىدى، قارا گەپ قىلدى، يالغان گەپ قىلدى دېگەن گەپ. دەججال دېگەن گەپنىڭ ئۆزى پەئئالۇن ۋەزنىگە بىنائەن چۈشكەن، يەنى بەك يالغانچى گەپ قىلغان، ھەممە گېپى نېمە؟ يالغان دېگەن گەپ بولىدۇ. ئەمدى بۇ ھەدىستە كەلگىنى ئىككى خىل مەنىدە كېلىدۇ. بىرسى سۈپەت شەكلىدە، يەنە بىرسى ئاخىرقى زاماننىڭ ئۆزىدە مۇئەييەن بىر ئىنسان بولۇپ ۋە ئىنسان بىر مەخلۇق بولۇپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى سۈپەتلەپ بەرگەن شۇ شەكىلدىچۇ بولىدۇ ئەمدى. بۇ دەججالدۇر. بۇ ئىنسانلارنىڭكى ئەڭ يېقىنىدۇر. شۇ دەججالغا ئوخشاش جەھەتتىن ئىبنۇ قەتەن دېگەن ئادەم. ئىبنى قەتەن دېگەن نېمە ئۇ ئادەم؟ بۇ ئىبنى قەتەن دېگەن ئادەم بەنى مۇستەلەق دېگەن قەبىلىسىدىن بولغان بىر ئادەمدۇر. بەنى مۇستەلەق خۇزائە قەبىلىسىدىن بولغان بىر نېمە ئۇ؟ قەبىلە. خۇزائە قەبىلىسىدىن بولغان بىر نەچچە قەبىلىلەر بار، ئۇنىڭ تارماق. ئۇنىڭ ئىچىدىن بەنى مۇستەلەق دەپ بىر قەبىلە بار. شۇنىڭ ئىچىدىن بولغان بىر ئادەم، بەنى دەقەن دېگەن گەپ، قەتەن دېگەن گەپ. شۇنىڭغا بەك ئوخشايدۇ دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇنداق نېمە قىلدى، دېدى بۇ ھەدىستە. ئاندىن بولغاندىن كېيىن بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا شۇ كەبىنى تاۋاپ قىپتۇ. تاۋاپ قىلغاندىن كېيىن، يەنى دېمەك، مۇشۇنداق تاۋاپ قىلسا، رەسمەن بۇ ئادەم ئۆزى مانا كەبىنى نېمە قىلىدۇ؟ تاۋاپچۇ قىلىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق نېمە قىلدى ئۇنى؟ تەبىرچۇ بەردى. يەنە بىرسىگە، ئەمدى بىر ئادەم مۇشۇنداق تاۋاپ قىلىپ، مۇشۇنداق چۈش كۆرگەن بولسا، ئۇ ئادەم ئاشۇنداق كاتتا ئاشۇنداق نېمە قىلىدۇ، چۈش كۆرىدۇ. بۇ نېمە؟ ئۇيغۇن. ئۇنىڭدىن كېيىن بۇ تاۋاپ قىلىپ چۈش كۆرسە، يەنە بىر ئادەمنىڭ ئۆزى مانا توي قىلىدىغانلىقىنى شۇ بىلدۈرىدىغانلىق بىر بېشارەت بولىدۇ. ئۇنىڭدىن باشقا، ئۆلىمالىرىمىز دېيىشىچە، بىر ئادەمنىڭ ئۆزى مۇشۇنداق تاۋاپ قىلىپ كەبىنىڭ ئۆزىنى مۇشۇنداق چۈش كۆرگەن بولسا، يەنى بۇ ئادەم پادىشاھ تەرىپىدىن چوڭ بىر ئىنئامغا ئېرىشىدىكەن. شۇنىڭدەك بۇ ئادەمنىڭ ئۆزى ئاتا-ئانىسىغا نېمە قىپتۇ؟ بەك خاش ياخشىلىق قىپتۇ دېگەندەك مۇشۇنداق چوڭ بولىدىكەن. يەنە بىرسى دېگەندەك تاۋاپ قىلدى دېگەن گەپ، مانا ئەھلى ئىلمى كاتتا بولغان كىشىلەرنىڭ ئۆزىگە بۇ ئادەم ئەمەلىيەتتە خىزمەت قىلغانچۇ بولىدۇ دەپ، ئۆلىمالىرىمىز مۇشۇ كەبىنى تاۋاپ قىلغان ئادەمنى كۆرگەن چۈشىنىڭ ئۆزىنى مۇشۇنداق نېمە قىلغان، تەبىرچۇ بەرگەن. باب إذا أعطى فضله غيره في النوم. مانا بۇ بىر بابتۇر. قاچانكى بەزىدە بىر چۈش كۆرگەن ئادەم ئۆزىنىڭكى ئېشىپ قالغان سۈتىنىڭ ئۆزىنى باشقا بىر ئادەمگە بەرسە ئۇيقۇسىدا، بۇ قانداق بولىدۇ؟ يەنى بىر ئادەم چۈش كۆرۈپتۇ. چۈش كۆرگەن ۋاقتىدا بىر سۈت ئىچىپتىكەن. سۈتنىڭ ئۆزىنى تازا قېنىپتۇ، ئۇنىڭدىن كېيىن ئۇ ئېشىپ قالغان سۈتنى يەنە بىر ئادەمگە بېرىپتۇ. يەنى مۇشۇنداق چۈش كۆرۈپ كەپتۇ. بۇ چۈش كۆرۈپ قالسا، بۇ چۈشنىڭكى ئۆزى نېمىنى ئىپادىلەيدۇ؟ نېمە دەپچۇ تەبىر بېرىمىز؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. ئىبن شىھابتىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئىبن شىھاب، خەۋەر بەردى ماڭا ھەمزە ئىبن ئابدۇللا ئىبن ئۆمەر. شۇنداق دەپ جەزمەن ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدى. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن تۆۋەنكى گەپنى شۇ ئاڭلىدىم. شۇ ئارىدىكى مەن ئۇخلىغان ئىدىم. كەلتۈردۈم چۈشۈمدە بىر سۈت قاچىنىچۇ كەلتۈردۈم. يەنى بىر ئادەم يا بىر پەرىشتە ماڭا ئاشۇ سۈت قاچىنىچۇ ئۇنى ئەكىپ بەردى. ئەكەلگەندىن كېيىن مەن ئۇنى ئىچتىم. ھەتتاكى جەزمەن مەن ھەر ئاينى كۆرىمەن قانغانلىقنى. يەنى سۈتكە قانغانلىقنىڭكى ئۆزىنى مەن ئاقىدۇ ئۇ نېمە ئۇ سۈت. ھەتتاكى سۈت ئاشۇ قانغانلىقىنى ئۇقۇپ، مېنىڭكى ئەتراپى يۇقىرىقى ھەدىس دېگەندەك تىرماقلىرىمدىن، مۇشۇنداق بەدەنلىرىمدىن مۇشۇنداق ئېقىۋاتقانلىقىنى شۇ كۆردۈم. ئاندىن كېيىن بەردىم مەن بۇ سۈتنىڭكى ئېشىپ بارغىنىنى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇغىچۇ بەردىم. دېدى. دېگەندىكى دېدىلەر بۇ ساھابىلەر، فما أولته يا رسول الله. ھەي رەسۇلۇللا، بۇ چىشنىڭ ئۆزىنى نېمە دەپ تەۋىل قىللا؟ دەپ شۇنداق سورىغان ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، العلم. يەنى دىنىي ئىلىم. يەنى ئىلىم دېگەن نېمە؟ ۋەھىي. قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللا، بۇ نېمە بولىدۇ؟ ئىلىم بولىدۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئىلاھىي تەرەپتىن چۈشكەن ۋەھىينىڭ ئۆزى، مانا ئۇ زاتقا چۈشكەندىن كېيىن گويا ئۇ زاتنىڭ ئۆزى شۇ ۋەھىيدىن قانداقكى بىر ئادەم ئۇسساپ كەتسە، ئاشۇ سۈتنى ئىچكەندەك، مانا سۈت ئىچىپ تاز قانسا، مانا ئەتراپىغا شۇنداق يېيىلىپ چىققاندەك، بۇ زاتنىڭكى ئۆزىگىمۇ ئاي ۋەھىينىڭكى ئۆزى قانداقكى پۈتۈن ۋۇجۇدىغا چۈشۈپ، پۈتۈن ۋۇجۇدىدىكى ئەخلاق، ئېتىقاد، ھەر قانداق نەرسە تەرەپنىڭ ئۆزىدىن ۋەھىي بويىچە ئىش قىلغان. ئاندىن كېيىن بۇ زاتنىڭكى ئەنە ئېقىپ تۇرغاننىڭ ئۆزى، بۇ نېمە ئۆزىنىڭكى، ئەنە بۇ زاتنىڭكى خۇلقى نېمىتى؟ قۇرئانى كەرىمنىڭكى ئۆزىتى. دېگەندەك، ئائىشە رەزىياللاھۇ تائالا سۆزى بار. ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەخلاقى فەۋقۇلئاددە نېمە؟ ئەخلاقى يۇقىرى، شۇنىڭدەك بىر نەمۇنە. ئۇنداق بولغاندىكىن بۇ ئاش ۋەھىينىڭكى ئۆزىنىڭكى ئۇ زاتنىڭكى قىلىق ئەمەللىرىدىن، سۆزلىرىدىن، ئەمەلىيىتىدىن ئاش ئەينەن چىقىپ تۇرغانلىقىنى نېمە قىلىدۇ؟ ئۇقتۇرىدۇ. يەنە بىرسىگە ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئۇنى قېنىپ قالغان، ئۇنى بەرگەندىن كېيىن، يەنە دېمەك، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى قىلىۋاتقان ئىشلىرىنىڭكى ئاساسىي، يەنى چوڭ-چوڭ ئىش. بۇ نېمە؟ نۇبۇۋۋەتتىن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن ئاشتاق نېمە قىلغان، چىققان. چۈنكى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مانا دىن دىيانىتى، تەقۋالىقى، جاسارەتلىكى، غەيرەتلىكى، قورقمايدىغان، مانا مۇشۇنداق ئاللا، ئاللانىڭ رەسۇلى ئۈچۈن قورقمايدىغان بىر زات ئىكەنلىكى ھەممىمىزگە مەلۇم. مانا بۇ زاتنىڭكى ئۆزى، مانا بۇ زاتنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ھاياتىنىڭ ئۆزىدە، مانا 10 نەچچە، قۇرئاندىكى 10 نەچچە ئايەتنىڭكى ئۆزى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى سوئال قىلىشى بىلەن، شۇ سوئال قىلىپ شۇنداق بىر جاۋابنى كۈتۈشى بىلەن دېگەنىدەك مۇشۇنداق سوئالغا ئاساسەن قۇرئانى كەرىمدىن مۇشۇنداق بىر ئايەتچە چۈشكەن. شۇ ئايەتنى قىلغان چۈشكەن. بۇنىڭكى بىرسى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئاياللىرى. مۇشۇ ئايەت چۈشكەن، چۈشۈشتىن بۇرۇندا ئاياللار نورمال يۈرىدىكەن. ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، يا رەسۇلۇللا، سىلىنىڭكى ئاياللىرى، سىلىنىڭكى ئاياللىرىنى قېشىغا سىلىگە مۇشۇنداق كەلسە كەلمەس بىر ئادەملەر مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ كىرىدۇ. كىرگەندىن كېيىن بۇ ئاياللارنىڭ ئۆزى ھىجابلانغان بولسا ئىكەن دېگەن ئايەت، دېگەن مۇشۇنداق پىكىرنى دېگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئايەتچۇ چۈشكەن. ۋە ئۇنىڭدىن كېيىن ھاراق مەسىلىسى. ھاراق مەسىلىسىنىڭ ئۆزىدە مانا ئاللا تائالا بىرىنچى قېتىم، ئىككىنچى قېتىم بۇنى ئىچسە بولمايدىغانلىقىنى، ئوبدان بولمايدىغانلىقىنى شۇ دەيدۇ. دېگەندىن كېيىن، ئاندىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ تائالا، يا رەسۇلۇللا، مۇشۇنىڭغا بىر كەسكىن بىر ئايەت چۈشكەن بولسا بولاتتى ھارام دەپ. دېگەندىن كېيىن، ئاندىن كېيىن، إنما الخمر والميسر دېگەن سۈرە مائىدىدىكى بۇ ئايەتچۇ چۈشكەن. فهل أنتم منتهون؟ ئايا سىلەر ئەمدىن كېيىن نېمە قىلدىڭلارمۇ؟ يەتتىڭلارمۇ؟ دېگەن مۇشۇ ئايەتچۇ نېمە قىلغان چۈشكەن. يەنى دېمەك، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى شۇ ئۆزىنىڭكى پىكرى، ئارزۇسىغا ئاساسەن، قۇرئانى كەرىمدىكى بىر قانچە 10 يەرنىڭكى ئۆزىدە، 10 ئەتراپىدەك يەرنىڭ ئۆزىدە ئايەتچۇ چۈشكەن. يەنى دېمەك، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئىشلىرى، ئۇنىڭدىن باشقا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئۆزى خەلىپە بولغان ۋاقتىدا، مانا ئالدىنقى دەرسىمىزدە دېگەندەك، مانا ئىسلام دۆلىتىنىڭ ئۆزى، ئىسلامىي دۆلەت، مۇسۇلمانلارنىڭكى سانى بەك جىق نېمە قىلغان، ئاۋغان. ئاساسەن شۇ ۋاقىتتا ئاۋغان. كېڭەيىش شۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلغان؟ ئازاد بولغان. ھەم پەتھىچۇ قىلىنغان. مانا بۇ ئېتىبار بىلەن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى كۆرگەن، ئەتكەن ئاشۇ ئىشلىرىنىڭكى ھەممىسى ئاشۇنداق ئىنسانىيەتكە مەنپەئەتچۇ قىلغان. قىلغاندىن باشقا، ئۇنىڭدىن باشقا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئىسلامىي دۆلەتنى قانداق قۇرۇش، ئۇ ئىسلامىي دۆلەتنىڭكى، مەسىلەن، سىياسىي، ئىقتىسادىي ۋە ئۇنىڭدىن باشقا ئەسكەرىي قىسىمنىڭكى ئۇنى قانداق قىلىشنىڭ ئۆزىنى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ زامانىدا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ نېمە قىلغاننى ئاشۇنداقچۇ بەكەتكەن. يېڭى زامانى بويىچە. ئۇنىڭكى ئالدىدا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئەبۇ بەكرى پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدا ئۇنچىۋالا مۇنتەزىمچۇ ئىش نېمە ئەمەستى، مۇنتەزىم ئەمەستى. مەسىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى زامانىنىڭ ئۆزىدە ئىقتىساد دېگەندەك بولمىغاندىكىن، كەمبەغەل بولمىغاندىكىن، مۇئەييەن ئۇ يەردە خەزىنە يوقتى. ئۇ چاغدا كەلگەن ئاشۇ ئولجا ياكى زاكات ياكى ھەدىيە، سەدىقە بىر نەرسە بولغان بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالام دەرھال شۇ ۋاقتىدا ئۇ كىشىلەرگە شۇ تارقىتىۋاتىدى. ئەمدى ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا زامانىدا شۇنداق. بۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا زامانى كەلگەن ۋاقتىدا بۇ يەردە دۆلەت خەزىنىسىدە بىر خەزىنە قۇردى. ئۇنىڭدىن كېيىن ئەسكەرگە رەسمىي مائاش قىلىپ ئۇنى بەركەتتى. ئۇنىڭدىن باشقا ئۆمەر رەزىياللاھۇ تائالانىڭكى مۇشۇ قازى، مۇشۇ سىياسىي ئىشلارنىڭ ئۆزىدە بىر قازى سوتنى كىم قانداق بەكىتىش، قانداق ئادەم قانداق ۋالىي قىلىپ قانچە يىل توختىتىش دېگەننىڭ ئۆزىدە ئۆمەر رەزىياللاھۇ تائالانى شۇ بەكىتكەن. شۇنى ئاساسەن ئىسلامىي دۆلەتنىڭكى، مانا، ئىسلامىي دۆلەت قىلغان بولسا، شۇ بويىچە نېمە قىلىدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىشچى قىلىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن بۇ زاتنىڭكى، مانا، قانداقكى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن قېلىپ قالغان بولسا، ئىككىنچى ئورۇندا تۇرىدىغانلىقى ئىنسانىيەتكە مەنپەئەتلىك ھەم ئۇ زاتنىڭكى ھەر قانداق ئىشنىڭكى رەسمىي قانۇن بولۇش جەھەتتە ئىككىنچى دەرىجىسى نېمە قىلىدۇ، تۇرىدۇ. بابۇل ئەمنى ۋە زىھابىر رەۋئى فىل مەنامى. بۇ خاتىرجەملىك، خاتىرجەملىك بولۇشنىڭكى، بولغانلىقىنى كۆرۈشنىڭكى بابىدۇر ۋە قورقۇنچنىڭكى كەتكەنلىكىنىڭكى بابىدۇر ئۇيقۇسىدا. يەنى ئۇيقۇسىدا بۇ ئادەم چۈش كۆرۈپتۇ، شۇنداق خاتىرجەم، مۇشۇنداق تۇرغۇدەك. ئاندىن كېيىن بۇ ئادەم ئۆزى ئۇيقۇسىدا بىر نېمە، قورقۇنچ بىر ئەھۋالكەن، بىر سەۋەب بولۇپ، ئۇ قورقۇنچ ئەھۋالنىڭ ئۆزى نېمە قىپتۇ، ئۇ ئادەمدىن كېتىپتۇ. مانا مۇشۇنداق چۈش كەلگەن بولسا، بۇ چۈشنىڭ ئۆزى مانا قانداق بولىدۇ؟ مۇشۇنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز؟ بۇ بابتا توختىلىمىز، دەيدۇ ئەمدى. رەئۇن بولسا ئۇ چاغنىڭ ئۆزىدە قورقۇش، يەنى خەۋپ دېگەن مەنىدە بولىدۇ. رۇئب دەپ رانىڭكى ئۆزى، ئۇ پەش بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ جەسەت، يەنى روھ دېگەن نېمىدە كېلىدۇ؟ مەنىدىچۇ كېلىدۇ. دېدى سەھر ئىبنى جۇۋەيرىيە، ھېدىس بايان قىلىپ بەردى بىزگە ناپى. ناپى بولسا شۇنداق دېدىكى، جەزمەن ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدى. ھە، شۇ ناپى ئۆزىنىڭ ئوغلى، ئاشۇنى دەپ بېرىپتۇ. جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئەسھابلىرىدىن بولغان بىر قانچە كىشىلەر بېرىتلەر، ئۇلار چۈش كۆرتى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ زامانىدا چۈش كۆرتى. شۇڭا بۇ چۈشنىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا نېمە قىلىپ بەردىلەر؟ ئۇلار سۆزلەپچۇ بەردى. يا رەسۇلاللا، مەن مۇنداق چۈش كۆرۈپتىمەن، دەپ مۇشتاقچۇ دەيدۇ. دەپ ئاندىن كېيىن دەيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ چۈشلەر ھەققىدە بىر نېمىسىنىكى ئاللا تائالا نېمە قىلدى؟ خالىدى. يەنى ئاللا تائالا خالىغان، بىلدۈرگەن، ۋەھىي ۋە ئىلھام قىلىش ئارقىلىق بىلدۈرگەن، تەبىر بېرىش ئارقىلىق مۇشتاق ئىشلارنى نېمە قىلدى؟ ئۇشۇنىچۇ قىلدى. سەن ئانداق بولغۇدەكسەن، مۇنداق بولغۇدەكسەن، ئانداق قىل، مۇنداق قىل دەپچۇ تەبىر مۇشتاق دەيتتى. مەن بولسام بىر تېخى غۇلام. تېخى ئەمدى بالاغەت يېتىشنىڭ ئالدى كەينىدە تۇرغان بىر غۇلام تۇرۇمىكى، مېنىڭكى يېشىم نېمىتى يېڭىتى. يەنى مەن كىچىكتىم تېخى. ئۇنچىۋالا بالاغەت يېتىپ قالغان ئادەملەردەك ئۆي ۋاق تۇتۇپ، ئۇنداق قىلىدىغان بىر ئادەم ئەمەستىم دەيدۇ. مېنىڭ ئۆيۈم شۇ ۋاقىتتا مەسچىت ئىدى دەيدۇ. قەبلە ئەن ئەنكىھە، توي قىلىشتىن بۇرۇن. توي قىلىشتىن بۇرۇن مېنىڭكى ئۆيۈم مەسچىتتى دەيدۇ. ئەسلىدە مەسچىت پەقەت ناماز ئوقۇيدىغان، ئاللا تائالاغا ئىبادەت قىلىپ قۇلچىلىق قىلىدىغان بىر يەر. ئەسلى پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدا مەسچىت دېمەك ھازىرقى دەۋرنىڭكىدەك پەقەت بەش ۋاق ناماز ئوقۇپ قويىدىغانلار، مەلۇم شۇ ناماز ئوقۇيدىغان بىر يەر ئەمەسكەن. مەسچىتنىڭ ئۆزى ئەينى زاماننىڭ ئۆزىدە بۇ بىر پارلامېنت، ئەينى زاماننىڭ ئۆزىدە بىر ئىسلام ھاكىمىيەتنىڭ تەشۋىقات مەركىزى دېگەندەك ئاشۇنداق مۇھىم رولنى ئىشلىنىشى قىلدى. شۇ مەسچىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا قانداق بىر مۇھىم ئىش يۈز بەرگەن بولسا ئۇ يەرگە چاقىرتتى. قانداق بىر يەرگە ئەۋەتمەكچى بولسا ئەسكەرنىڭ نېمىسىنى شۇ يەردە ئېلان قىلدى. ئۇنىڭدىن كېيىن ئۇ يەرنىڭ ئۆزىدە قانداق بىر ئىش يۈز بەرگەن بولسا شۇ مەسچىتتە ئانداق قىل، مۇنداق قىل دەپ ئۇ يەرگە شۇ قىلدى. پۈتۈن ئىشنىڭ ئاساسى مەسچىتكە مەركەزلىشتى. چۈنكى مەسچىتتىكى مەركەزدە ئىشلارنىڭ ھەممىسى بۇ ئاللانىڭكى يولىدىكى بىر ئىش بولغاندىكىن، قۇرئانغا ئاساسەن قىلغان ئىش بولغاندىكىن، بۇ ئىشلارنىڭ ئۆزى ئەسلى مەسچىت قىلساق، ئاللا رىزالىقى ئۈچۈن بولغاندىكىن بۇ توغرا. بۇ نېمە توغرا؟ شۇ ۋاقىت ئۆزىدە ئەنە ئەھلى سۇپپە دەيدىغان بىر قانچە كىشىلەرچۇ بارتتى. شۇ كىشىلەرنىڭكى ئۆزى شۇ مەسچىتنىڭكى ئەتراپىدا مەسچىتتە ياتتى. يەنى ئۆيى بولمىغاندىكىن. بۇنى قارىتا، چۈنكى ئۇلار شۇ ۋاقىت ئۆزىدە ئىسلام ھاكىمىيىتىنىڭكى ئاۋانگارد دەيدۇ ئەمدى ھازىرقى دەۋرىمىزدە. ئاشۇنداق نېمە، ئاۋانگارد ئاشۇنداق نېمە ئىدى ئۇلار، مانا كاندىدات دېسەم بولىدۇ، بىر ئەسكەر قوشۇنتى. ئۇنىڭكى ئۆيى يوق، ھېچقانداق بىر نەرسە يوق. پەقەت قورساق تويسىلا، شۇنىڭ بىلەن ئىسلام دىنىمىز، يەنى ئىسلام نېمە خىزمەتى دېگەن بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنى قىلىدىغانغا شۇنچە ئىشنى شۇ قىلدى. يىماناقچە ئېيتقان ۋاقتىدا بۇ بىر ئەسكەرتى. ئۇ ئېتىبار بىلەن ئۇلارنىڭ ئۆزى شۇ ۋاقىت ئۆزىدە شۇ يەردە تۇردى. شۇنىڭدەك مانا ئېھتىياجى بار، ئۆيى يوق، مۇشۇنداق كىشى بولۇپ قالسا ھەم شۇ يەردە ياتىتتى. ئۇلارمۇ مەسچىتكە كىرىپ ئۇ يەردە ئارام ئېلىپ شۇ قىلىتتى. ئەمما ئۇلار ئۇ ۋاقىت ئۆزىدە مەسچىتكە كىرىپ ئارام ئالغانلىقى بىلەن ئۇلار مەسچىتنىڭكى قانداق بىر جاي ئىكەنلىكىنى بىلىتتى. ئۇنىڭكى شۇ مەسچىتنىڭكى ئۆزىگە رىئايە قىلىتتى، پاكىزلىق، تەرتىپلىك، مۇنداقچۇ بولۇشقا. بولۇپمۇ مەسچىتنىڭكى پاكىزلىق ۋە تەرتىپلىك بولۇشقا ۋە ئۇنىڭ مۇھىم بولغان ئىشلارنىڭ ئۆزىگە ناھايىتى ئەھمىيەت بېرىدىغان كىشىلەرچۇ ئىدى. شۇ ئېتىبار بىلەن مانا شۇنداق كىشىلەرنىڭ ئۆزى مەسچىتكە كىرىپ، ئاشۇ يەردە يېتىپ يا مەسچىتنىڭكى يېنىدىكى سۇپ بولغان يەرنىڭ ئۆزىگە مۇنداق قالىقتەك قىلغان بىر يەر بار. مانا ئاشۇ يەردە شۇ يېتىپ قوپۇپ شۇ قىلىدىغان گەپ. شۇنىڭكى قاتارىدا ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ مۇشۇنداقچۇ قىلىدىكەن. ئەمدى ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە ئىنسانلارنىڭ ئۆزى مۇشۇنداق قىپتىكەن دەپ، بەزى ئىنسانلارنى بولۇپ، ئەرەب دۇنياسىدا بۇنداق ئىشقا سەلچۇ قارايدۇ. بۇ توغرا، لېكىن ئۇلارنىڭكى ئۇ يەردە يېتىپ، ئۇخلاپ قىلىدىغان بىر يەر ئەمەس. ئۇلارنىڭكى ئۆزى، پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋرىنىڭ ئۆزىدە ئۇخلاپ قىلىدىغان ئادەملەرنىڭ ئۆزى بۇ رەسمىي ئىسلام ئۈچۈن دەپ ئۆزىنى ئاتاپ قويغان، مانا نېمە ئۇ؟ قوشۇنتى. نېمە ئۇ؟ ئالاھىدە بىر قوشۇن دەيدۇ ھازىر دەۋر، ئالاھىدە بىر قوشۇنتى. بۇ ئېتىبار بىلەن ئۇلارنىڭكى مانا ئېھتىياج زۆرۈر بولۇپ قالغاندىن كېيىن، ئۇ چاغدا بىر ئۇنىڭغا ھەر بىرسىگە ئۆي سېلىپ بېرىدىغان بىر ئۇنداق نېمە يوق، كۈچ يوق ئىقتىسادىي تەرەپتىن. ئۇنداق بولغاندىكىن شۇ زۆرۈر جەھەتتىن ئۇلار ئۇ ئىشنى چوقۇغان. ھازىرچۇ، ھازىرقى ۋاقىتنىڭكى ئۆزىدە ئىنسانلارنىڭ ئۆزى ناماز ئوقۇيدىغان يەرنىڭ ئۆزىگە كېلىپ ئۇخلاپ، ئۇ يەردە سېسىق بىر نەرسە چىقىرىپ، بۇلارنىڭكى تازىلىق، تەرتىپ بىر نەرسىگە ئەھمىيەت بەرمەي، مانا مۇشۇنداق قىلغانلىق شۇ بولغاندىكى كېيىنكى دەۋرىمىزدە مەسچىتنىڭ ئىچىدە كېلىپ مۇنداق ئۇخلاش ۋە ھاكازا كېرەكنىڭكى ئۆزىنى دېگەندەك ئوبدان ئەمەسچى دەپ قاراشتىكى سەۋەبچۇ شۇ. شۇڭا بەزى رايونلارنىڭ ئۆزىدە بىر ئادەمنىڭكى ئۆزىنىڭكى مەسچىتكە كىرىپ ئۇخلاپ يا ئارام ئېلىپ قالغاننى تازا ئوبدانچۇ كۆرمەيدۇ. ئەمما ئارام ئالسىمۇ، لېكىن ئۇخلاشنىڭ ئۆزىنى توغرىچۇ كۆرمەيدۇ. بۇ توغرا كۆرمەسنىڭ ئۆزى، بۇ نېمە؟ شۇ ۋاقىتتىكى ئىنسانلارنىڭ. ئەمما ئېتىكاپ كىرىپتۇ. ئېتىكاپ كىرگەن بولسا، بۇ ئىبادەت بولغاندىكىن، ئۇ ئېتىبار بىلەن شۇ مەسچىتنىڭ ئىچىدە مانا يېتىپ قوپۇپ، ئاشۇنداق ئىش قىلسا نېمە ئۇ؟ دۇرۇس. نېمە ھېچقانداق بىر نەرسە دېمەيدۇ. شۇنىڭ بىلەن دېدىم مەن، مېنىڭكى نەپسىمگە، مېنىڭ ئۆزۈمنىڭ ئىچىدە، مۇنداق دەپتىمەن، دېدىم دەيدۇ ئۆزۈمگە. لو كان فيك خير، ئەگەر سەندە بىر ياخشىلىق بولسا، يەنى سەن بىر ياخشى ئادەم بولساڭ، جەزمەن كۆرىسەن، ما ئىنسانلار كۆرگەن، ما ئىنسانلار كۆرگەن چۈشنى سەنمۇ كۆرىسەن. دەپ مۇشۇنداقچۇ دېدىم دەي ئىچىمدە. ئەمدى ئۇنىڭ ئالدىدا ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ چۈش كۆرگەن بولسىمۇ، لېكىن ئۇ چۈشنى بەلكىم يا ھەممە ئادەم چۈش كۆرگەن چۈشنىڭكى ئۆزىدە ئەسلى قوپۇپ قالغان ۋاقتىدا مەن ئېسىدە ساقلاپ قالغان بىر ئىش يوق. بەزى ئىنسانلارنىڭ نېمە چۈش كۆرگەنلىكىنى ئۇقمايدىغان ئاشۇنداق بىر ئەھۋاللارچۇ بار. شۇ ئېتىبار بىلەن ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئەگەر مەنمۇ بىر ياخشى ئىنسان بولسام، چۈنكى ئاشۇ ياخشى ئىنسانلارنىڭ ھەممىسى مانا ئاشۇ چۈش كۆرۈپ پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپ بەردى. مەنمۇ شۇ قاتاردا مەن ياخشى بولسام، جەزمەن سەنچۇ بىر نېمىنى قىلىسەن، بىر چۈشنى كۆرىسەن. چۈش كۆرۈش ئارقىلىق ئاندىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپ مۇشۇنداق قىلىسەن دەپ شۇنداق كۆڭلۈمدە مۇشۇنداقچۇ دېدىم دەي بىر كۈنى. ئەمدى شۇنداق دېگەندىن كېيىن، ئەمدى بىر كەچسە مەن يېتىۋىدىم. يېتىپ مەن ئۇخلاپ قالدىم دەيدۇ. ئۇخلاپ قېلىپ ئۇيقۇمدا دېدىم. ياتتىم دەيدۇ، يېتىشنىڭ، ئۇخلاشنىڭ ئالدىدا. ئەمدى يېتىۋىدىم، مەن دېدىم دەيدۇ بىر كېچىسى. ئى ئاللا، ئەگەر سىلى بىلسە، جەزمەن مەندە بىر ياخشىلىق باركەن. يەنى ئابدۇللا ئىبن ئۆمەر بىر ياخشى ئادەم. بۇ ھېچقانداق ۋاقىتتا مىللەت ۋە خەلققە زىيانچۇ كەلمەيدۇ. پەقەت مەنپەئەت كېلىدىغان بىر ئادەم دېگەنلىكنى سىلى بىلگەن بولسا، ماڭا نېمە قىلسىلا، ماڭا چۈش كۆرسەتسىلە دەپتۇ. ما يەردە إن كنت تعلم دېگەن گەپنىڭ ئۆزى، ئەگەر مەندە بىر ياخشىلىقنى بىلسە دېگەن گەپ. ئاللا تائالا بىر ئىنساننى، بىر ئىنساننىڭكى قانداق ئىكەنلىكىنى تۇغۇلۇشتىن بۇرۇن، نەچچە مىڭ يىل بۇرۇن ئۇنى بىلىپ بولۇقلۇق. لېكىن بۇ يەردە ئەمدى إن كنت دەپ شەك لەپزىنى ئىشلىتىشنىڭ ئۆزى، بۇ ئاللا تائالانىڭ ئىلمىگە ئاساسەن ئەمەس، ئۆزىنىڭكى شەككە ئاساسەنچۇ دەۋاتقانچۇ گەپ. ئۇچۇۋاتقان گەپ. ئاللا بىلسە، يەنى مەن راست ياخشى ئادەممەندۇ، ئەمەسمەنمىدۇ دېگەن بىر ئادەم ئۆزى مەلۇم جەھەتتە بىلسىمۇ، يەنى رەسمىي ئاللانىڭ ئالدىدا ياخشى دېگەن گەپنى ئۇنچە بىلىپ بولالمايدۇ. شەك بولۇپ قالىدۇ. يەنى ئۇ ئاللانىڭكى رەسمىي بار، رەسمىي قۇدرەتلىك، بىلىپ تۇرىدۇ، ئۇقۇپ تۇرىدۇ، مۇشۇنداق كۆرۈپ تۇرىدۇ دەيدىغان رەسمىي ئىمانى بار ئادەم بولسا، ئۆزىنىڭكى بۇ ھالىتىنىڭكى ئۆزىدىن مەن مەغرۇرلىنىپ، مەن ياخشى ئادەم دەپ ئۆزىنى كىبىرلىك قىلىپ ئۇنداقچۇ قىلمايدۇ. قانداقكى ساھابىلەر ۋە ئۇنىڭدىكى تابىئىنلەر، ئۇنىڭدىن كېيىن ئاللاغا رەسمىي ئەۋلىيا بولغان كىشىلەرنىڭ ئۆزى، ئۆزىنىڭكى ئاشۇ قانچىكى يېقىنلىشىپ، قانچىكى ئىبادەت قىلىپ قانچە، ئۆزىنىڭكى زادى ئاللانىڭ دەرگاھىدا مەن ياخشى ئادەممەنمىدۇ، ئەمەسمەنمۇ دەپ ئاشۇنداق قىلىپ كەتكەن ئىنسانلارچۇ بار. ئۇنىڭ نېمە قىلغىنىنى بىلمەيدۇ. ئەمما مەغرۇر مۇشۇنداق ئىنسانلارنى كىچىككىنە ئىبادەت قىلىپ كىشىلەر قىلىپ قويسا، ئۇنىڭ ئاساسەن مەن ياخشى ئادەم دەپ ئۆزىنى ئاشۇنداق تەزكىيە قىلىپ، ئاشۇنداق نېمە قىلىپ كەتكەن گەپ، ئۆزىنى چوڭ تۇتۇپ قالغان كىشىلەرنىڭ كۆزگە ئىلماي قېلىپ قالغان گەپ. بۇ توغرىچۇ ئەمەس. ئەمدى شۇنداق دەپ ئاندىن كېيىن مەن ئۇخلىدىم. ئەمدى ئۇيقۇغا يېتىشنىڭ ئالدىدا مۇشۇ گەپنى شۇ دېدىم. ئەمدى دەپ شۇنىڭ بىلەن ئۇخلىدىم. ئۇخلىغاندىن كېيىن شۇ ئارىدىكى مەن شۇنىڭغا ئوخشاش ئىدىم. يەنى شۇنىڭغا ئوخشاش مەن قالغانلىرىدەك ئاشۇنداق ئۇخلاپ، ئاشۇنداق قىلىۋاتتىم. شۇنداقلا كېلىپ قالدى ماڭا ئىككى پەرىشتەچۇ كەلدى. ئەمدى ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى بۇ كەلگەن ئىككى كىشىنىڭ ئۆزىنىڭكى پەرىشتە ئىكەنلىكىنى قانداق بىلىدۇ؟ ئىككى پەرىشتە دەيدۇ. پەرىشتەنى ئىنسان كۆرەلمەيدۇ. بۇنى ھەم كۆرمەيدۇ، ھەم ئۇقمايدۇ-دە. ئۇقمىغاندا بۇنى قانداق بىلىدۇ دېسە؟ چۈنكى ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئۆزىنىڭ ئاچىسى ھەپسىگە بۇ ۋەقەنى دەپ بەرگەندىكى چۈشىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام تەبىر بېرىپ، مانا ئابدۇللا ياخشى كىشى ئىكەن، ئۇ كەلگەن كىشىنىڭ ئۆزى پەرىشتە دېگەن رىۋايەتچۇ بار. ئۇنداق بولغاندىن كېيىن شۇنىڭغا ئاساسەن، ئۇنىڭدىن كېيىنكى ئاندىن كېيىن ئۆزىنىڭكى پەيغەمبەر ۋاپات بولۇپ خەققە دەپ بەرگەن ۋاقتىدا شۇ بىلگەن ئاشۇنىڭغا ئاساسەن يەنە كۆرگەن كىشىمنىڭكى ئۆزى ئىككى دانە پەرىشتە ئىكەن دەپ بۇنداق چۈشۈرۈپ، ئاندىن كېيىن كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە كىشىلەرگە ئىككى دانە پەرىشتەنى كۆردۈم دەپ شۇ نېمە قىلىپ بەرگەن دەيمىز، ئۇنى تەبىر ئاشۇنداق دېگەن دەيمىز. ئىككى پەرىشتەنى كەلدى دەيدۇ ماڭا. بۇ ئىككى پەرىشتەدىن بولغان ھەر بىرسىنىڭ قولىدا مانا تۆمۈردىن بولغان بىر نېمە بار، مىقئەت، مىقئەتۇن. يەنى تۆمۈرگە ئوخشايدىغان قولىدا بىر پىچاق. مۇشۇنداق بىر نەرسە كېرەكنىڭ ئۆزىنى، تۆمۈر ئەسۋابنىڭكى ئۆزىنى دەيدۇ ئەرەبچىدە، مىقئەت دەيدۇ. يەنى مۇشۇنداق تۆمۈر ئەسۋابتىن ئىبارەت بولغان، مۇشۇنداق پىچاق ئوخشايدىغان، ئوغاق ئوخشايدىغان ياكى بولمايدۇ، مۇشۇ قىلىچقا ئوخشايدىغان بىر نەرسىچۇ بار. شۇ نەرسىچۇ باركەن دەيدۇ. باركەن، بار بولۇپ، مانا ھالىتىكى ئالدىدا قىلىدۇ بۇ ئىككى ئېلىپ بارىدۇ مېنى، دوزاخقىچۇ ئاپىرىدۇ. دوزاخقا ئاپىرىدۇ. يەنى دوزاخقا ئاپىرىدۇ دەپ دېگىنى شۇ ۋاقىت ئۆزىدە دوزاخ دەپ بىلىدۇ ئەمدى. ۋاھالەنكى مەن ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدىن ئاللا تائالاغا نېمە قىلىمەن؟ دۇئا قىلىمەن. دوزاخ بارىمىز ماڭ دېگەندىكىن، مەن ئىككىسى ئوتتۇرىدا ئاللاغا دۇئا قىلىپ شۇنداق دەيمەنكى، اللهم أعوذ بك من جهنم. يا ئاللا، مېنى، يا ئاللا، مېنى دوزاختىن نېمە قىلسا قۇتۇلدۇرسىلا. مەن دوزاخقا كىرىشتىن سىلىگە نېمە قىلىمەن؟ سېغىنىمەن. دەپ مۇشۇ دۇئانى شۇ قىلدىم. ئاندىن كېيىن كۆرسەتتى بۇ ئىككىيلەن مېنى. ئاندىن كېيىن، ھە، بۇ چۈشنى كۆردۈم. ئاندىن كېيىن أراني لقيني ملك. أراني. ئەمدى ئاندىن كېيىن كۆرسىتىمەن ماڭا، ھالىتىكى ئۇچقۇچىدا ماڭا بىر پەرىشتە، ئۇ پەرىشتەنىڭكى قولىدا يەنە تۆمۈردىن بولغان بىر ئەسۋابچۇ بار. مۇشۇ ئەسۋاب بار ئەمدى. بۇنىچۇ كۆردۈم. ئۇ پېرىشتەنىڭ ئۆزى، يەنى خازىن دەيدۇ، ھېلىقى مالىك، دوزاخقا مەسئۇل بولغان پېرىشتەنىڭ نېمىسى. ئۇنىڭ قولىدا بىر تۈۋى بىر ئەسۋاب باركەن. شۇنىڭ بىلەن دېدى ئۇ ئادەم، لەن تۇرائە. لەن تۇرائە دېدى. ھەرگىز قورقۇتۇلمايسەن سەن. يەنى قورقۇتۇلمايسەنكى، سېنى بۇ يەرگە ئەكېلىشتە دوزاخقا تاشلاشچۇ ئەمەس. سەن دوزاخقىچۇ كىرمەيسەن. بۇنىڭدىن نېمە قىلغىن؟ خاتىرجەم بولغىن، دەپتۇ. ئەمدى تۇرائە دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ ئەجۋەب نېمە ئۇ؟ ۋاۋى. دامە يەدۇمۇ دېگەندەك. مانا رائە يەرۇئۇ دېگەنچۇ گەپ بولىدۇ. رائە يەرۇئۇ دېگەن بولغاندىكىن، ئەجۋەب ۋاۋ بولغاندىكىن، بۇنىڭ نېمىسى؟ مەجھۇلى يۇرائۇ، مۇزارىنىڭكى تۇرائۇ چۇ كېلىدۇ. نىئمەر رەجۇلۇ ئەنتە دەپتۇ ئاندىكىن. ئەجەب ياخشى كىشىسەن سەن دەپتۇ. نېمە ئانداق بىر ياخشى كىشىسەن، ئەگەر سەن نامازنى جىق ئوقۇغان بولساڭ، يەنى ناماز جىق ئوقۇغان بولساڭ دېگىنى، يەنى پەرز نامازنى زادى ئوقۇيدۇ. ئۇنىڭدىن باشقا نامازنىڭ سۈننەتلىرىنى زادى ئالدى ئارقىدىكى ئوقۇيدۇ. ئۇنىڭدىن باشقا بۇ يەردىكى نامازنى جىق ئوقۇغان بولساڭ دېگىنى، بۇ يەردە تەھەججۇد ناماز. چۈنكى تۆۋەندە ئاشتاقچۇ مەزمۇننى بىلدۈرىدۇ. كۆچىدە قوپۇپ سەن ئۇخلاپ ئۇنداق قىلماي، تەھەججۇد نامازىغا قوپۇپ جىق ئوقۇغان بولساڭكىنە. تېخىمۇ ياخشى بولۇپ كەتتىڭ، ھازىرغۇ ياخشى ئادەم، تېخىمۇ نېمە بولۇپ كەتتىڭ، ياخشى بولۇپ كەتتىڭ دەپتۇ. شۇنىڭ بىلەن ئېلىپ باردىلەر بۇلار، بۇ ئىككى پېرىشتە ماۋۇ ئادەم مېنى ھەتتاكى تۇغدىلار، تۇغۇزدىلار ئۇلار مېنى بىر دوزاخنىڭكى قىرغىقىچۇ تۇغۇزدى. شەپىر، تەرەپ دېگەن مەنىدە. دوزاخنىڭكى قىرغىقىغا ئاپىرىپ شۇ يەردە نېمە قىلدى؟ ئۇلار مېنىچۇ توختاتتى. توختاتقاندىن كېيىن قارىسام، شۇنداق قارىسام، بۇ دوزاخ مەتۋىيەتۇن كەتەييىس بىئرى. بۇ دوزاخنىڭ ئۆزى مانا ياسالغۇچىدۇر. يەنى دۇمبىلاق قىلىپ، بۇ قۇدۇقنىڭكى ئۆزى ئىككى خىل بولىدۇ. بىر خىلنىڭكى ئۆزى قۇدۇقنى شۇنداق كولاپ قويۇپ، سۇ چاشقىرىق چىقىرىپ قويۇپ، ئەتراپ كەڭرى مۇنداق تاشلاپ قويغان بىر قۇدۇق بار. يەنە بىر قۇدۇق باركى، ئۇ قۇدۇقنىڭكى ئۆزى رەسمىي ئەتراپىنى قورشاپ ئېتىپ، بۇنىڭكى بىر ئاغزى بەركىتىدىغان قۇدۇق بار. بۇ نېمە ئۇ؟ ئۇ بىر قۇدۇق. ئۇنىڭدىن كېيىن بۇ قۇدۇقنىڭكى نېمە قىلىش يەردە مۇشۇ ئەتراپى كولاپ، ئەتراپىغا تامدەك مۇنداق نېمە قىلىدىغۇ ئەمدى. مۇشتاق تاش ياكى بولمايدۇ، مەسىلەن، خىش دېگەندەك ئاشتاق بىر نەرسە كېرەكلىكى ئۆزىنى. ئۇ ئادەم شۇ دۇمبىلاق قىلىپ، مۇشتاق قوپۇرۇپ ئەتراپ مۇشتاق قىلىدۇ. بۇنى نېمە دەيدۇ؟ ئەرەب تىلىدا مانا تەي دەيدۇ. شۇنداقلا قارىسام، ئاشۇ ھېلى قۇدۇقنىڭكى قاتلىنىپ، يەنى ئەتراپى رەسمىي نېمە ياساپ، مۇشۇنداق چىققاندەك بىر ئاشۇ قۇدۇقنىڭكى ئىچىگە قارىسام، ئاشۇنداق ئوخشايدىكەن دەيدۇ. مىسال ئۈچۈن كۆردۈم. لەھۇ قۇرۇنۇن كەقەرنىل بىئرى. مانا ئۇ قۇدۇق ئۈچۈن باردۇر، بىر نەچچە تەرەپلەرچۇ بار. قۇرۇن دېگەن نېمە؟ تەرەپ. يەنى ھەر تەرەپ ئېقىپ كېلىدىغان مۇشۇنداق بىر تەرىپى بار. قانداقكى قۇدۇقنىڭكى قەرنى بولغاندەك. قۇدۇقنىڭكى نېمىسى بولغاندەك؟ قەرنى چۇ بولغاندەك. يەنى ئەتراپى ئاشۇ قانداق بولغان بولسا، دوزاخنىڭكى ئەتراپىمۇ ئاشتاقچۇ ئىكەن. ھەر ئىككى تەرەپنىڭكى ئوتتۇرىسىدا بىر پەرىشتە باركى، ئۇنىڭكى قولىدا مەن تۆمۈردىن ياسالغان بىر ئۈسكۈنىچۇ بار. پىچاق، بىر نەرسە كېرەكچۇ بار. كۆردۈم مەن، كۆردۈم مەن دەيدۇ. شۇنداق دوزاخقا قاراپ. كۆردۈم مەن شۇ دوزاختا بىر نەچچە كىشىلەرنىڭكى، ئۇلار ئېسىلغۇچى ئىدى، ئۇلارنى نېمە بىلەن؟ زەنجىرلەر بىلەن. سەلاسىل. ئاشۇ زەنجىر قولىغا ئىشكەن سېلىپ، ئاشتاق قالغان ئۆزىنى نېمە قىلدىم، ئۇنى سىلسىلەتۇن دېگەن زەنجىر دەيدۇ. زەنجىر بىلەن باغلانغان بىر نەچچە كىشىلەرنى، مۇشۇنداق ئېسىلغان كىشىلەرنى نېمە قىلدىم، ئۇنى كۆردۈم. كى ئۇلارنىڭكى باشلىرى ئۇلارنىڭ تۆۋەن تەرەپتە تۇرۇپتۇ. پۇتىدىن ئاسقاندىن كېيىن بېشى تۆۋەن تۇرۇپتۇ. مۇشۇنداق بىر كىشىلەرنى كۆردۈم. تونۇدۇم مەن بۇ كىشىلەرنىڭ ئىچىدە قۇرەيشتىن بولغان بىر نەچچە كىشىلەرنى شۇ تونۇدۇم. قۇرەيشتىن بولغان بىر نەچچە كاپىرلار كىشى بار. ئۇنى قارىسام، ئاشۇ ئازابلىنىۋېتىپتۇ. ئۇنى كۆردۈم. شۇنىڭ بىلەن قايتۇرۇپ ئېلىپ كەتتى مېنى، ئوڭ تەرەپكە شۇ قايتۇرۇپ ئېلىپ كەتتى. ئاي، دوزاخنىڭ ئوڭ تەرىپىگە شۇ ئېلىپ كەتتى. ئايا، دوزاخ ئىشىكى تۈگىدى دەپ، مۇشۇ ئوڭ تەرەپكە شۇ ئېلىپ كەتتى دېگەن مۇشۇنداق بىر چۈشنى شۇ كۆرۈپتۇ. كۆرگەندىن كېيىن، بۇ چۈشنىڭ ئۆزىنى ھەپسىگە مەن دەپ بەردىم. دەپ بەرسەم، بۇ چۈشنى ھەپسە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ دەپتۇ. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، إن عبد الله رجل صالح. جەزمەن ئابدۇللا ياخشى كىشى ئىكەن، دەپتۇ. ئەمدى بۇ گەپنى دېگەندىن كېيىن ناپى، مانا ھەمىشە بولدى دەيدۇ، ئابدۇللا بۇنىڭدىن كېيىن كېچىدە ناماز ئوقۇيدىغان ئىشنى ناھايىتى جىق ئوقۇيتتى. ئاخىرى ھاياتنىڭ ئاخىرىغىچىلىك مانا مۇشۇنداق نېمە قىلغان، مانا داۋاملاشتۇرغان دەپ، مانا مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى مايانىڭ يۈزىدە بۇ ھادىسە ئابدۇللا ئىبن ئۆمەر باشتا قورقتى. ئۇنىڭدىكى خاتىرجەملىك ھالەتچۇ كەلدى. بۇنى شۇ دېمەكچى يەنە. لن تراع دەپتۇ. سەن نېمە قىلمايسەن؟ قورقۇتۇلمايسەن دەپ، مانا مۇشۇنداق بىر چۈش كۆرگەن بولسا ناھايىتى چوڭ. ئۇ چاغدا ئەمەلىيەتتە شۇنداق بولىدۇكى، پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى بۇنى دېگەندىن كېيىن، ماڭا ئۇنداق ئادەم ئۇنداق كۆرمەيدۇ دېمەي، بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ياخشى ئادەمكەن دېگەندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ كىشىنىڭ ئۆزىدە مانا ياخشى ئىكەن، سالىھ ئىكەن دېگەندىن كېيىن، يەنى تەزكىيە يامان بولىدۇ. بۇ رەسمىي ئوبدان ئادەم بولىدۇ. يەنى دېمەك، باشتا قورقۇپ، ئۇنىڭدىن كېيىن ياخشى بىر نېمە قىلىپ، ئاندىن كېيىن مۇشۇنداق قىلغان بولسا بىر ئادەمنىڭ ئۆزى، يەنى نېمە دېمەك ئۇ؟ شۇڭا چۈش كۆرگەن ئادەمنىڭ ئۆزى مانا شۇ نېمىگە ئاساسەن قورقۇپ چۈش كۆرگەن بولسا، بىر نەرسىدىن ئۇ ئادەم ئەمەلىيەتتە قورقمايدىغان بولىدۇ دەيدۇ. ئەگەر قورقمايدىغان بۇنداق چۈش كۆرگەن بولسا، ئەمەلىيەتتە قورقۇنچ ئەھۋاللار يۈز بېرىدۇ، دەپ ئاشۇنداق نېمە قىلىدىكەن، ئۆلىمالىرىمىز چۈشكە ئاشۇنداقچۇ تەبىرچۇ بېرىدىكەن. باب الأخذ على اليمين في النوم. يەنى بۇ يەردە ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئابدۇللا ئىبن ئۆمەرنىڭكى ئۆزىنى كېچىدە مۇشۇنداق ناماز جىق ئوقۇغان بولساڭكىنە دەپتۇ. دېگەندىن كېيىن تېخىمۇ ياخشى ئادەم بولۇپ كەتسەن دېگەن گەپ. يەنى دېمەك، بۇ تەھەججۇد نامىزىنىڭكى نەقەدەر مۇھىم ئىكەنلىكى بۇ يەردە نېمە قىلدى؟ ئۇ يەردە مەن ئۇنى شۇ بىلدۈردۈم. باب الأخذ على اليمين في النوم. بۇ بىر ئادەمنى تۇتۇشنىڭكى بابىدۇر، ئوڭ تەرىپىگە تۇتۇپ، يەنى ئېلىپ ماڭغانلىقىنىڭكى كۆرگەنلىكىنىڭ بابىدۇر، چۈشىدە. ئۇيقۇسىدا. ئۇيقۇسىدا قاراپ باقسا، بىر ئادەم ئۆزىنىڭكى چۈشىدە شۇنداق بىر يەرگە كېپتىكى، كەلگەندىن كېيىن ئوڭ سول دېگەننى بۇيرۇپ، ئۇنىڭدىن كېيىن ئوڭ تەرەپكە نېمە قىپتۇ، مېڭىپتۇ. مانا مۇشۇنداق كۆرگەن بولسا، بۇ ئادەمنىڭ بۇ چۈشىنىڭ ئۆزى قانداق چۈش بولىدۇ؟ ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، دېدى ئابدۇللا، بىر مەن ياش بىر غۇلام ئىدىمكى، بويتاق، پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدا. بىر مەن مەسچىتكە نېمە قىلدىم، ياتتىم. ۋە بىر مانا بىر ئادەمكى چۈش كۆرگەن بولسا، بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا دەيتتى. دېگەندىكى دېدىم بىر كۈنى ئەمدى. مانا قىسقا، ئانىڭدا ئۇزۇن. يا ئاللا، ئەگەر مەندە، مەن ئۈچۈن سېنىڭ نەزىرىڭدە بىر ياخشىلىق بولغان بولسا، ئۇ چاغدا ماڭىمۇ بىر ئۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەن تەبىر بېرىدىغاندەك بىر چۈشنى كۆرسەتسىلە، دەپتۇ. ئەمدى يۇقىرىدا ئۇ نېمە ئۈچۈن سۈپەت يوق؟ ماڭا بىر چۈش كۆرسەتسىلە دېدى. بۇ تۈگىدى. مانىدا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام كۆرۈپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگۈدەك چوڭراق بىر تەبىر بەرگۈدەك مۇشۇنداق بىر چۈشنى كۆرسەتسىلە دېگەن گەپ بولدى. بۇنىڭغا ئاساسەن ئابدۇللا ئىبن ئۆمەر بۇنىڭدىن بۇرۇن مۇشۇنداق يەنە چۈش كۆرىدىكەن، ئەمما ئۇنداق چۈش ئەمەسكەن. ئەمما بۇ دۇئانى قىلغاندىن كېيىن رەسمىي، يەنى ئەڭ چوڭ ئىش بولغان نېمە؟ دوزاخ ۋە جەننەتنىڭكى، دوزاخنىڭ ئىچىدە قانداق ئادەم بارلىقىنى نېمە قىلدى؟ يەردە ئۇنى شۇ كۆردى. شۇ. دۇئا ئىجابەت بوپتۇ بۇ زاتنىڭ. دېگەن ھامان شۇ ۋاقىتتا بۇ چۈشنى كۆرۈپتۇ. يەنى دېمەك، شۇڭا ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بىر ساھابە. شۇڭا ساھابىلەرنىڭكى ھەممىسى كىم؟ ئەۋلىيا. ئۇلارنىڭكى بىر-بىرسىگە ھەممىسى ئەۋلىيا دەرىجىدە ئوخشىسىمۇ، لېكىن ئۇلارنىڭكى بىر-بىرسىگە ئوخشىمايدىغان تەرەپلىرىچۇ بار. ئۇلارنىڭكى ھەر خىل تەرەپتىن ئەۋلىيا ئىكەنلىكى نېمە قىلىدۇ؟ ئىسپاتلىنىدۇ. شۇنىڭ بىلەن ئۇخلىدىم مەن. ئۇخلىغاندىن كېيىن كۆردۈم مەن، ئىككى پەرىشتەنىڭكى كەلدى، ئۇ ئىككى پەرىشتە مېنىڭ قېشىمغىچۇ كەلدى. مېنىڭ قېشىمغا كېلىپ، ئۇ ئىككىسى مېنى شۇ ئېلىپ ماڭدى. شۇنىڭ بىلەن ئېلىپ ماڭغاندىن كېيىن، بۇ ئىككىيلەنگە يەنە بىر پەرىشتە ئۇچقاچتى. ئەمدى بۇ پەرىشتە دېگەن گەپ قانداق بىلىدۇ دېگەندەك، ئاۋۇ يەردە دېگىنىمىزدەك شۇ. شۇڭا دېدى ئۇ بىر پەرىشتە، لەن تۇرائە دەپتۇ. ھەرگىز قۇتۇلمايسەن دەپتۇ. يۇقىرىقى رىۋايەتتە بۇ ئىككىيلەن دوزاخ تەرەپكە ئېلىپ ماڭدى دېگىنى. ئاشۇ يەردە بىر پەرىشتە كۆرۈپ، سەن ئەمدى بۇندىن كېيىن ھەرگىز قۇتۇلمايسەن دەپتۇ. مانا ئەمدى شۇڭا ھېدىسنىڭ ئۆزى بىر-بىرسى نېمە قىلدى دەيمىز ئۇنى؟ تەپسىر قىلدى دەيمىز. جەزمەن سەن ياخشى كىشى دېگەندىكى شۇنى ئېلىپ ماڭدى بۇ ئىككىسى مېنى دوزاخقا. شۇنداق قىلسام دوزاخنىڭ ئۆزى قاتلىنىپ سېلىنغۇچىدۇر. قۇدۇقنى قاتلاپ، ئاشۇ ئېتىپ ئەتراپىنى باغلاپ، ئېتىپ ئاشۇنداق نېمە قىلغاندەك ئۇنى قىلغاندەك. ئەمدى تەييە يەتىيۇ دېگەن، تاۋا يەتىيۇ دېگەن قاتلى دېگەن گەپ. تاي دېگەن گەپنىڭ ئۆزى قۇدۇقنى كولاپ، ئەتراپىنى شۇ خىشتا مۇنداق قوپۇرۇپ، مۇشۇنداق قاتلىغاندەك بولىدۇ. قاتلىغان ھېلىقى كىيىم-كېچەكنى مۇنداق قاتلىساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇنداق قىر-قىر-قىر بولىدۇ يا، يەنە قۇدۇقنىڭ ئىچىدە ئاشۇ خىش بىر نەرسە، تاش بىر نەرسە قىلسا، ئاشتاق بولىدۇ. يەنە ئاشتاق بىر كەڭ دوزاخ دەيدۇ. ئاشتاق كۆردۈم. شۇنىڭ ئىچىدە يەنە بىر نەچچە ئادەم باركى، جەزمەن ئۇلارنىڭكى بەزىسىنى تونۇدۇم دەيدۇ. يۇقىرىقى ھەدىستە قۇرەيشتىن دېدى. شۇ ئېلىپ ماڭدى مېنى، ئوڭ تەرەپكە ئېلىپ ماڭدى بۇ ئىككىيلەن. بۇ يەرگە كىرىپ بولغاندىكىن ئوڭ تەرەپكە ئېلىپ ماڭدى. ئوڭ تەرەپكە ئېلىپ ماڭدى. ئەمدى ئول ۋاقىتتاكى تاڭ ئاتتۇرۇۋىدىم. بۇ گەپنىڭ ئۆزىنى ھەپسىگىچۇ دەپ بەردىم دەپتۇ. يەنى بىر ئادەمنىڭ ئۆزى، يەنى ما يەردە ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ ئۆزى ئىككى پەرىشتەنىڭ ئۆزى ئاياغ ئاپىرىپ، دوزاخقا ئاپىرىپ، ئاندىن ئوڭ تەرەپكە ئېلىپ مېڭىپتۇ. ئوڭ تەرەپ دېگەن گەپ جەننەت دېگەن گەپ بولىدۇ. قۇرئانى كەرىمدە مانا بۇ ئەسھابۇل يەمىن دەپ، ئەسھابۇ شىمال دەپ، ئوڭ تەرەپتىكى دېگەن، ئوڭ تەرەپتە جەننەتنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ ئوڭ تەرەپتە بولىدۇ. شۇڭا ئىسلام دىنىمىزدا ھەر قانداق مۇھىم ئىشنىڭكى ئۆزىنى ئوڭ تەرەپتە نېمە قىلغان گەپ؟ باشلايدىغان گەپ. ئۆيگە، مەسچىتكە، كىيىم-كېچەك، ئاياغ، مۇشتاق كەلگەن نېمە قىلغان ۋاقتىمىزدا ئوڭ تەرەپتىن نېمە قىلىمىز؟ باشلايمىز. ھەر قانداق بىر ئىشنى ئىمكان بولغان تەقدىردە ئوڭ تەرەپتىن باشلاش نېمە؟ ناھايىتى نېمە؟ ياخشى. بۇ باشقا دىنلار بىلەن ئىسلام دىنىمىزنىڭ ئوتتۇرىسىدىكى بىر نېمە؟ پەرق. سول تەرەپنىڭكى ھەممىسى نېمە بولىدۇ بۇ؟ دوزاخنىڭكى ئەسكى، يامان تەرىپىنى نېمە قىلىدىغان، ئۇقتۇرغان بىر سىمۋولچۇ بولىدۇ. شۇنىڭ بىلەن دېدى ھەپسە. جەزمەن ئۇ ھەپسە بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا مېنى قىسقا سۆزلەپ بەردى، دېدى. يەنى ئابدۇللا ئىبن ئۆمەر دەپتۇ. دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، جەزمەن ئابدۇللا رەجۇلۇن سالىھ لەۋ كانە يۇكسىرۇس سالاتا مىنەل لەيل. ئابدۇللا ناھايىتى ياخشى كىشى. كاشكى، مانا نامازنى كېچىسى جىق ئوقۇغان بولسا ئىكەن. جىق ئوقۇسۇن، دەپ تەرغىبچۇ قىپتۇ. ئەمدى ما رىۋايەتىمىزدە لەۋ كانە يۇكسىرۇس سالاتا فىل لەيل دېدى. يۇقىرىقى ھەدىس نېمە؟ ئام. ئۇ يەردە فىل لەيل دېگەن گەپ يوق. شۇنىڭ ئۈچۈن ھەدىسنى تەپسىر شەرھلەشتە، ھەدىسنىڭكى يەنە بىر يەردە قانداق رىۋايەت قىلىندى؟ ياكى بولمايدۇ، ئىمام بۇخارىينىڭ ئۆزىنىڭ مۇشۇ كىتابىدا، ياكى بولمايدۇ، قالغان مۇھەددىس ئىمام مۇسلىم، تىرمىزى، نەسائىي، ئىبن ماجە دېگەنلەردەك، مانا مۇشۇ ئالىملار بۇ توغرۇلۇق ھەدىسنى نېمە دەپ رىۋايەت قىلدى؟ ئاندىن كېيىن بۇنى سېلىشتۇرۇش ئارقىلىق، ئاندىن كېيىن بۇ توغرا گەپ قىلساق، ئۇ چاغنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ ناھايىتى توغرا چىقىدۇ. ئەگەر يۇقىرىقىدەك، مەسىلەن، ئەگەر نامازنى جىق ئوقۇغان بولسا كېرەك دېسە، بۇ يەردە بۇ گەپنىڭ ئۆزى، بۇ گەپنىڭ ئۆزى قارىغان چاغنىڭ ئۆزىدە پەرز ئوقۇمايدىكەن دېگەن گەپ چىقىپ قېلىشى مۇمكىن. پەرز ئوقۇماي، ئۇندىن كېيىن شۇنى دېگەن گەپ. بۇ مۇبھەم. ئۇنداق بولغاندىكىن بۇ ھەدىسنىڭ ئۆزىنى، ما ھەدىسنىڭ ئۆزىنى نېمە قىلدى ئۇنى؟ بۇنى شەرھلەپ بېرىپ، بۇ يەردە دېۋەكچى بولغىنى كېچىدە ئوقۇلغان نامازدىكى تەھەججۇد جىق ئوقۇسان دېگەنچۇ گەپ بولىدىكەن دېگەن گەپ بولدى. دېدى زۆھرى، بىرتى ئابدۇللا بۇنىڭدىن كېيىن مانا كېچىدە ناماز ئوقۇشنى جىقچۇ قىلاتتى. جىق ئوقۇيتتى دەيدۇ ئەمدى. ئەمدى زۆھرىنىڭكى مۇنداق دېيىشى ئۇنىڭكى ئۇستازى بولغان ناپىدىن ئاڭلىغان گەپ. بۇ يەردە ناپىنى قويۇپلا ئابدۇللاھنى يەنە كۆرگەن بولۇشى مۇمكىن. زۆھرىنىڭ ئۆزى. ئۆزىنىڭ ئاغزى، ئۆزىنىڭكى كۆزى بىلەن كۆرگەن بولۇشى مۇمكىن. بابۇل قەدەھى فىن نەۋمى. بۇ بىر ئادەم ئۇيقۇدا بىر قاچىنى كۆرگەنلىك، قاچىنى نېمە قىپتۇ؟ كۆرۈپتۇ. يا قاچىدا سۇ، يا سۈت شۇ ئىچىپتۇ. ئىچكەندىن كېيىن بۇ ئادەمنىڭ چۈشى نېمە بولىدۇ؟ مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. ئەمدى قەدەھ دېگەن ئىچىدە بىر نەرسە بولغان بولسا، ئۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى ئەرەب تىلىدا قەدەھ دەيدۇ. ئەگەر ئۇنىڭ ئىچىدە بىر نەرسە بولمىغان بولسا، ئۇنىڭ ئىسمىنى ئىنا دەيدۇ. ئىنائۇن ئانىيەتۇن دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ. شۇڭا بۇ ئىشلىتىش نېمىسى نېمە پەرق. يەنى بىر ئادەم شۇ چۈشىنىڭ ئۆزىدە بىر ئىچىدە بىر نەرسە بار، بىر قاچىنىچۇ كۆرۈپتۇ. قانداق بولىدۇ چۈش دەيدۇ. ئابدۇللا ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى، دېدى بۇ زات. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. شۇ ئارىدىكى مەن ئۇخلاۋاتىتتىم. كەلتۈردۈم ماڭا بىر سۈت قاچىنىچۇ كەلتۈردۈم. بىقەدەھ لەبەنىن. ئۇنىڭدىن ئىچتىم. ئۇنىڭدىن كېيىن مەندىن ئېشىپ قالغاننى ئۆمەر ئىبنى خەتتابقىچۇ بەردىم. دېدى. دېگەندىكى دېدىلەر ئۇلار، نېمە دەپ تەۋىل قىلدىلا، يەنى تەبىر بەردىلا، يا رەسۇلاللا، بۇ چۈشكە. دېسە، دېدى پەيغەمبەر، مېنىڭدىن ئوشۇقى، يەنى ئاشۇ سۈت دېگەن گەپنىڭ ئۆزى نېمىدۇر؟ ئۇ ئىلىمدۇر. يەنى دېمەك، بىر ئادەم چۈشىنىڭكى ئۆزىدە سۈت ئىچىپ چۈش كۆرگەن بولسا، رەسمىي بۇ ئادەم ئۆزى دىنىي ئىسلامىي تەرەپتىن رەسمىي ئالىمچۇ بولىدۇ. فەقىھ، مۇجتەھىد دەرىجىلىك ناھايىتى كاتتا ئالىم، ئۆلىماچۇ، ئاللامىچۇ بولىدىغان گەپ. بۇنىڭ ئۈچۈن مۇشۇنداقچۇ نېمە قىلىمىز، بۇنىڭغا تەبىرچۇ بېرىمىز. ئەمدى چۈشىنى تەبىرلەيدىغان ئالىملارنىڭ ئۆزى، بەزى ئالىملار مۇشۇنداق قاچىنى ئاشتاق كۆرگەن بولسا، يەنى بىر قاچىنى كۆردى دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى بىر ئايالنى توي قىلىدىكەن. ياكى بولمايدۇ، ئايال تەرەپنىڭكى ئۆزىدىن بۇ ئادەمنىڭ ئۆزىگە مالچۇ كېلىدىكەن. مەسىلەن، ئالماقچى بولغان يا ئالغان ئايالنىڭ ئۆزى باي بولغان بولسا تانىسى، بۇ بايلىقىدىن ئاندىن كېيىن بۇ ئايال بالىسى بولغان، بۇنىڭ سەۋەبى بىلەن بۇ ئادەمگىمۇ يا ئۇ بۇ ياردەم قىلىپ، مۇشۇنداقچۇ باي بولىدۇ دېگەن مۇشۇنداق نېمە بولىدۇ، ئۇ گەپچۇ بولىدۇ. ئەمدى شىشە قاچىنى كۆرسە، مەسىلەن، ئەينەك قاچىنىڭ ئۆزىنى، بۇ ئەينەك قاچىنىڭ ئۆزى كۆرگەن ئۆزى مەخپىي ئىشنىڭكى ئاشكارا بولغانلىقىنىچۇ، بۇنىچۇ كۆرىدىكەن. ئەمدى ئالتۇن قاچا، كۈمۈش قاچا دېگەندەك مۇنداق بىر قاچىنى كۆرسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم ناھايىتى بەك نېمە ئۇ، گۈزەل بىر ئىش قىلغان بولىدۇ دېگەندەك مۇشۇنداق گەپنىچۇ دەيدىكەن. چۈش تەبىر ئالىملىرى. بابۇن. ئىزا تارە شەيئۇ فىل مەنامى. بۇ بىر بابتۇر. قاچانكى ئۇچسا بىر نەرسە ئۇيقۇدا ئۇچسا قانداق بولىدۇ؟ يەنى ئۇخلاپ قالغان ۋاقىتتا بىر ئادەم بىر نەرسە ئۇچۇپتۇ. ئۇچۇپ ئاشتاق چۈش كۆرگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ چۈشنىڭكى تەبىرى قانداق بولىدۇ؟ نېمىنى ئىپادىلەيدۇ؟ ئىبن ئۇبەيدەتىن نەشىتتىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى بۇ ئىبن ئۇبەيدە. دېدى ئابدۇللا ئىبن ئابدۇللا. سورىدىم مەن ئابدۇللا ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى چۈشىدىكى زىكىر قىلدى. پەيغەمبەر مۇشۇنداق بىر چۈش كۆرۈپتىكەن، ئانداق بوپتىكەن، مانداق بوپتىكەن. بۇ قانداق چۈش دەپ، بۇ ئادەم ئابدۇللا ئىبن ئابباس رازىياللاھۇ ئەنھۇ سوراپتۇ. سورىغاندىن كېيىن دېدى ئىبن ئابباس. دەپ زىكىر قىلدى ماڭا شۇنىڭكى جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق دېگەن دەيدۇ. ئەمدى زىكىر قىلدى دېگەن گەپنىڭ ئۆزى. ئابدۇللا ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولغان ۋاقتى ئۆزىدە 8، 10، 10 ياش ئەتراپىدا. ئۇنداق بولغاندىن كېيىن شۇ جەرياندا بەلكىم ياش بولغاندىن كېيىن ھەممە گەپنى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن ۋاقتىدا ئۇ يەردە بولماسلىقى مۇمكىن. بولمىغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە باشقا ساھابىلەرنىڭ ئۆزى كۆرگەن بولسا، بىلگەن بولسا، ئۇنى قىلىپ بەردى، ئۇنى دەپ بەردى. دەپ بەرگەن شۇ زىكىر قىلىندى دېگەن گەپ شۇ. جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، مەن كېچىسىدە شۇنداق ئۇخلاۋاتىتتىم. كۆردۈم مەن شۇنىڭكى جەزمەن شەن قويۇلۇپتۇ. مېنىڭكى ئالدىمغا ئالتۇندىن بولغان ئىككى بىلەيزۈكنىچۇ قويۇلۇپتۇ. ئىككى بىلەيزۈك نېمە قىپتۇ؟ ئۇچۇ قويۇلۇپتۇ. سىۋارانى دېگەن، سىۋارۇن دېگەن نېمە؟ بىلەيزۈك. ئۇنىڭكى جەمئىسى نېمە؟ ئەسۋىرەتۇن. ئۇنداق بولغاندىكىن ئىككى دانە بىلەيزۈكنىڭ ئۆزى چۈشۈمدە مۇشۇنىڭ ئالدىمغىچۇ قويۇلۇپتۇ. شۇنىڭ بىلەن فەفۇزىئتۇھۇما ۋە كەرىھتۇھۇما دەپتۇ. شۇنىڭ بىلەن ئالاقە زادى بولۇپ، بۇ ئىككىسى قورقۇپ كەتتىم دەپتۇ. ۋە بۇ ئىككىسى سەت كۆردۈم دەيدۇ. ئەمدى ئالتۇن بىلەن كۈمۈشنىڭكى ئۆزىنى كۆرگەننىڭ ئۆزى، ئەسلى بىزدىكى ئىنسان بولۇش ئېتىبارى بىلەن بۇ يەردىكى ئالتۇن كۈمۈشنى كۆرسە ھەممە ئادەم بۇنىڭ نېمە بولىدۇ؟ خوش بولىدۇ. لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدەك زاتنىڭكى ئۆزىنى بۇنى كۆرۈشنىڭ ئۆزى، بۇ ئالتۇن كۈمۈشنى كۆردى دېگەن گەپ، يەنى دۇنياۋىلىق نېمىسى بەك ئوبدان بولدى دېگەنچۇ گەپ بولىدۇ. يەنى بۇ ئىش شۇ بولىدۇ. بۇ ئېتىبار بىلەن ئەسلى پەيغەمبەرنىڭكى تەبىئىتىگە بۇ نېمە ئەمەس، توغرىچۇ ئەمەس. يەنى شۇنىڭدەك ھەقىقىي تەقۋا، مۇتتەقى، مۇئمىن بولغان ئادەمگە نىسبەتەن بۇ مۇنداق دېگەندەك ئوبدانچۇ ئىشچۇ ئەمەس. چۈنكى ئالتۇن كۈمۈشنىڭ ئۆزى دۇنيانى بىلدۈرىدۇ. كاپىرلار بۇ دۇنياغا نېمە، ئۇ ئاخىرەتكە ئىمان ئېيتمىغاندىكىن، ئۇنداق بىر دۇنيا يوق دېگەندىكىن، ھەممىسى مۇشۇنى ئاساس قىلىپ، دۇنيانى دۇنيا قىلىپ مۇشۇنداق قىلىۋاتقان نېمىسى ئالتۇن بىلەن كۈمۈش. چۈنكى بۇ ئىككىسى پۈتۈن ئىنسانلارنىڭكى مۇشۇنداق ئىشلارنىڭ ئۆزىنى ئالاقىسىنى بىر تەرەپ قىلسۇن دەپ، ئاللا تائالا ئالتۇن بىلەن كۈمۈشنى پەقەت شۇنىڭ ئۈچۈن ياراتقان. شۇڭا يارىتىلغان ۋاقتىدىن تارتىپ كۈنىمىزگە كەلگۈچە بىر ئادەمنىڭكى يا بىر دۆلەتنىڭكى باي، باي ئەمەسلىكى ئۈچۈن قالغان ئۆزى ئىشلەپ چىقارغان ئۇنداق پۇل بولغان بولسىمۇ، لېكىن ئۇنىڭكى ئورنىدا ئالتۇن كۈمۈشكە بولغان شۇ ئالتۇن كۈمۈشنىڭ ئۆزى قانچىلىك بولغانلىقى شۇ قاراپچۇ بەكىتىلىدۇ. بۇ ئۆزگەرمەس نېمە ئۇ قانۇنىيەت. بولمىسا ھەر ئىككىسى قالغان تۈمى مىسقا ئوخشىغان بىر مېتال. نېمە بۇ؟ ئۇ تۈمى. ھېچقانداق قىممىتى يوق، يېمەيدۇ، ئىچمەيدۇ. ئەمما ئاللا شۇنداق ياراتقاندىكى ئىنسانلار ھە دەپ، مانا ھازىرمۇ بىر دۇنيادا، دۇنيادىكى دۆلەتلەرنىڭ كىمنىڭ قانچىلىك باي ئىكەنلىكىنىڭكى، ئۇنىڭكى ئىكەنلىكىنى ئىسپاتلاشتا، ئۇنىڭكى دۆلەت خەزىنىسىنىڭ ئۆزىدە قانچە تون، قانچە كىلو ئالتۇن بار، شۇنىڭغا قاراپ ئۇ دۆلەتنىڭكى ئۇ يەردىكى پۇلنىڭكى ئۇ قىممىتى شۇ يەردە بەلگىلىنىدۇ. نېمە قىلىدۇ؟ بەلگىلىنىدۇ. بەزى دۆلەتلەرنىڭ ئۆزى پۇلنىڭكى قىممىتى بەك تۆۋەن. مەسىلەن، بەك كۈچلۈك. چۈنكى ئۇنىڭكى خەزىنىسىدە ئالتۇن، كۈمۈش ناھايىتى جىق. ئەمدى يەنە بىر دۆلەت بار، شۇنداق پۇلنىڭكى قىممىتى يوق. مەسىلەن، يوق. 1000، 10 مىڭ، 1 مىليون دەپ قاچايدۇ. چۈنكى ئۇ دۆلەتنىڭ خەزىنىسىدە ئۇنىڭكى ئۆزى تۇرىدىغان ئالتۇن، كۈمۈش كاپالەت قىلىپ تۇرغان، مۇنداق تۇتۇپ تۇرغان نەرسە يوق. ئاش پۇلنىڭكى قانداق ئىكەنلىكىنى ئۇ يەردە بەكىتىشتە، ئاش خەزىنىدىكى بولغان ئاش ئالتۇن، كۈمۈشنىڭكى كۈچى بىلەن بەلگىلىنىدۇ. شۇڭا ھازىر دۇنيادا قايسى دۆلەت باي، قايسى دۆلەت كەمبەغەل دېگەننىڭ يۈزىدىن ھەم سانائەت ماللىرى ئىشلەپچىقىرىش، ئۇنىڭدىن باشقا تىجارەت، سانائەت ماللىرىغا ئۇ ھېساب بولسىمۇ، لېكىن ئاساسەن ئۇ دۆلەتنىڭ خەزىنىسىدە ئالتۇن بىلەن كۈمۈش، يەنى بولۇپمۇ ئالتۇن بارمۇ يوقمۇ، شۇنىڭغا قاراپ بەلگىلەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇ دۇنيانى ئاساس قىلغان بولغاندىكىن، بۇ بىر مۇئمىن مۇسۇلمان بولۇش، شۇنىڭدەك مانا ھەقىقىي تەقۋا مۇتتەقى بولۇش ئادەمگە تازا مۇۋاپىقچۇ ئەمەس. بۇ يەردە ھەرگىز ئالتۇن كۈمۈش ئالدىغا تاشلىۋېتىڭ دېگەن ئەمەس. يەنى بۇنى ئاساس قىلىپ كەتكەن ۋاقىتتا رەسمىي بۇنى ئويلاپ، كېچە بىر كۈندۈز قالسا، ئۇ چاغدا ئاللا، ئاللانىڭ رەسۇلى نېمە دەيدۇ دەپ، ئومۇمنىڭكى مۇسۇلمانلارنىڭ غېمىنى قىلمايدىغان، ئىسلام دىنىنىڭكى غېمىنى قىلمايدىغان ھالەتكە كېلىدۇ. بۇ نېمە؟ ئۇنىڭ زىت. ئەمما ئالتۇن كۈمۈشنىڭ ئۆزى بولغان ۋاقتىدا ناھايىتى نېمە ئۇ؟ بولمىسا ياخشى. ئەمما قەلبتە ئۇنى ياخشى كۆرمەسلىك، ئۇمۇ نورمال ئىش دەپ كۆرۈش. ئەمما كەلگەن ۋاقىتتا چىڭ تۇتۇش. چۈنكى ھەر قانداق ئىشنىڭ نېمىسى ئالتۇن كۈمۈش بىلەن بولغاندىكىن، بۇ نېمە؟ شۇنىڭدەك پەيغەمبەر ئەلەيھىسسالام پەيغەمبەر بولۇشى ئېتىبارى بىلەن بۇنداق بىر ئالتۇن كۈمۈشنىڭكى ئۆزىنى كۆرۈشى، ئۇ ئەمەلىيەتتە پەيغەمبەر ئۇنى ياخشى كۆرمەيدۇ. ئەمما ئۇنى كۆرۈپ قالغاندىكىن، يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بەزى بىر ئوخشاشمىغان، مۇۋاپىق بولمىغان بىر ئىشلىرى باركەن دېگەنچۇ بىلدۈرۈش. شۇڭا پەيغەمبەر بۇ يەردە قورقۇپ ئۇنى سەت كۆرگەن سەۋەبچۇ شۇ. شۇنىڭ بىلەن شۇنىڭ بىلەن رۇخسەت بېرىلدى ماڭا. شۇنىڭ بىلەن بۇ ئىككى بىلەيزۈكنى نېمە قىلدىم؟ ئاچتىم دەيدۇ. ئىككى بىلەيزۈك مۇنداق قويغاندىن كېيىن بىر نەرسە ئوراپ موقۇپ مۇنداق قىپتۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ ئۇچۇپ كەتتى دەيدۇ. مېنىڭ قولۇمغا كىرىپ شارىرىپ كەتتى، ئۇچۇپ كەتتى. ئۇچۇپ كەتكەندىن كېيىن شۇنىڭ بىلەن ئەمدى ئۇچۇپ كەتتى. مۇشۇنداق بىر چۈشىنىشنى نېمە قىلدىم، ئۇنى كۆردۈم، دەپتۇ پەيغەمبەر. شۇڭا تەۋىل قىلدىم بۇ ئىككى دانە بىلەيزۈكنى. مانا ئىككى يالغانچى، كاززاپ، پەيغەمبەرنى داۋا قىلغان ئىككى كاززاپ باركى، ئۇ چىقىدۇ. يەنى، ۋە مېنىڭكى دەۋرىمدە، ئەمدى پەيغەمبەر بولۇشنىڭ ئالدىدا ئەرەب يەرلىرىدە پەيغەمبەر دېگەن گەپ يوق. پەقەت پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پەيغەمبەر بولغاندىن كېيىن، بولۇپمۇ مەدىنەگە كەلگەندىن كېيىن، ئاندىن كېيىن ئەرەبلەرنىڭكى باشقا يەرنىڭ ئۆزىدىمۇ بىزمۇ پەيغەمبەر بولدۇق دەيدىغان مۇشۇنداق ئەھۋاللارچۇ يۈز بەرگەن. يۈز بەرگەندىن كېيىن بۇنىڭكى ئىچىدە بىر قانچىسىلىرى ئۇششاق-چۈششەكلىرى چىققان. ئۇنىڭكى ئاساسىي ئىككىسى بار. ئەڭ مەشھۇر، يەنى كۈچلۈكلىرى. ئۇنىڭ ئەتراپىدا ئادەم جىقلىرى، ئېتىقاد قىلغان ئادەملەر. بۇنىڭكى بىرسى مۇسەيلىمە كاززاب، يەنى يامان تەرەپتە ئۆتىدىغان، يەنى ئەرەبلەرنىڭكى ھازىر ھەرەمدىكى شەرق جەنۇب تەرەپتىكى توغرا كېلىدۇ. يەنە بىرسى يەمەندە ئەسۋەدۇل ئەنسى دەيدىغان بىر كاززاب چىققان. بۇ ئەسۋەدۇل ئەنسىنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋرىنىڭ ئۆزىدە بۇ ئۆلگەن، ئۆلتۈرۈلگەن. ئەمما مۇسەيلىمە كاززاب ئۇ چاغدا كەلمىگەن. ئۇ چاغدا پەيغەمبەر ئەلەيھىسسالام قىلىش كېلىپ، سەن مۇشۇنداق دېگەن گېپىم بار، ئىككىمىز بىر تەڭ ئېلىشسەك. سەن ئۆلۈپ كەتكەندىن كېيىن پەيغەمبەرنىڭ ۋارىسلىقىنىڭ ئۆزىنى ماڭا بەرسەن دېگەنلىك ئاشتاقچۇ گەپنىچۇ قىپچۇ كەلگەن. شۇنىڭ بىلەن ئىككى كاززابكەن، ئاشۇ ئىككى بىلەيزىك دەپ كۆردۈم. ئەمدى دېدى ئۇبەيدۇللا، ئىككى بىلەيزىكنىڭ بىرى ئەسۋەدۇل ئەنەسى، كى بۇنى پەيرۇز يەمەندە ئۆلتۈرگەن شۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن مۇسەيلەمەتۇل كاززاب. مانا بۇ ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ زامانىدا نېمە قىلغان؟ ئاشۇ ئۇرۇش قىلىپ، شۇ ئارقىلىق ئۇنىچۇ يوقىتىلغان، ئۆلتۈرۈلگەن. مانا مۇشۇ ئىكەن دەيدۇ. يەنە بۇ ئىككىسى ناھايىتى چوڭ. ئۇنىڭدىن باشقا بىر قانچە يەنە پەيغەمبەرلىك ئاشۇنداق نېمە قىلغان چىققان. ئۇششاق-چۈششەك. ئۇ ئانچە كۈچلۈك ئەمەس. ئەمما بۇ ئىككىسى بەك كۈچلۈكتى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ ۋاقىت ئىچىدە مۇشۇنداق چىقىدىغانلىقى، چىققاندىن كېيىن بۇلار بۇنىڭكى پەيغەمبەرنىڭ ھەممىسى يوقايدىغانلىقىنى شۇ بۇ يەردە كۆرۈپتۇ. مۇشۇ تەئۋىل قىپتۇ. يەنە دېمەك، بىر نەرسە كېرەكنىڭكى ئۆزى، ئۇ ئادەمنىڭكى قولىدىن يا بىر نەرسە ئۇچۇپ كەتكەن بولسا، يەنە دېمەك، ئۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى بۇ ئادەمگە بولمايدىكەن. يەنى ئۇ ئادەمچۇ تۇرمايدىكەن، ھاياتى يوق بولىدىكەن دېگەننى نېمە قىلىدىكەن؟ بۇنىچۇ بىلدۈرىدىكەن. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ ئىككى دانە بىلەيزىكنى كۆرۈش ئارقىلىق بۇنداق تەئۋىل قىپتۇ. چۈنكى بىلەيزىكنى تاقايدىغان ئادەمنىڭ ئۆزى كىم؟ ئاياللار. ئەمدى بۇ ئاياللار بولغاندىن كېيىن، ئەسلى يالغانچى دېگەن گەپنىڭ ئۆزى، ھەر قانداق نەرسىنىڭكى ئۆزى ئۆز ئورنىغا شۇ قويماسلىق، باشقا يەرگە شۇ قويۇش. ئۇنداق بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا لايىق بولمىغان بىر نەرسىنى بۇ يەرگە كەيدۈرۈپ قويغاندىن كېيىن، يەنى دېمەك، مۇشۇنىڭغا ئارتۇق يالغان، كاززاپ بولغان، يەنى ھەقىقىي پەيغەمبەر ئەمەس، يەنى كاززاپ. ئاللا پەيغەمبەر دېگەن گەپ، ئاللا تائالا تەرىپىدىن رەسمىي ئۇ كىشىنىڭ ئۆزىگە ۋەھىيچۇ كېلىشى كېرەك. مانا مۇشۇنداق بولغان ۋاقىتتا بىر قانچە ئالامەتلىرى ھەم دەلىللىرى بولىدۇ. بۇنىڭ بىلەن پەيغەمبەر بولىدۇ. بۇ ئىككىسى ئۇنداق بولمىغاندا بۇ يالغانچى بولغان بولدى. شۇ ئېتىبار بىلەن بۇ ئىككى بىلەيزىكنىڭ ئۆزىنى ئەسلى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئەر كىشى بولۇشى ئېتىبارەنمۇ ھەم ئۇنى ئىشلەتمەيدىغان بولغاندىكىن، بۇ ئېتىبار بىلەن بۇ ئىككىسى يالغانچى دەپ، شۇ ئىككى بىلەيزىكنى ئىككى يالغانچى دەپ تەبىرچۇ قىلغان. شۇنداقچۇ قىلغان. بابۇن. ئىزا رائا بەقەرەن تۇنھەر. بۇ بىر بابتۇر. قاچانكى كۆرگەن بولسا ئادەم بىر كالىنىڭكى ئۇنى بوغۇزلىنىدۇ. بوغۇزلانغان كالىنى كۆرۈپ بىر ئادەم ئۆزى مۇشۇنداق چۈش كۆرگەن بولسا، ئۇ چاغدا بۇ ئادەمنىڭ چۈشى قانداق بولىدۇ؟ مۇشۇ ئۈستىگە نېمە باب دەيدۇ. ئەبى مۇسا ئەشئەرى رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. كۆردۈم مەن دەيدۇ، بۇ دېمەكچى بولغان گەپنى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن دېگەنلىكىنى شۇ كۆرىمەن. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى دەيدۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، كۆردۈم مەن چۈشۈمدە، يەنى مەككىدە تۇرۇپ، مەدىنىگە ھىجرەت قىلىشتىن بۇرۇن، چۈشۈمدە بىر چۈش كۆردۈم. شۇنىڭكى جەزمەن مەن ھىجرەت قىلغان مەن مەككىدىن بىر زېمىنغىكى، ئۇ زېمىندا خورمىزار بار، خورما بار. خورما بار بىر زېمىنغا ھىجرەت قىلىدىكەنمەن دەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭ ھىجرەت قىلىشتىن بۇرۇن، ئاللا تائالا تەرەپتىن بۇيرۇق كېلىشتىن بۇرۇن بۇ چۈشنى كۆرۈپتۇ. قاراپ باقسا چۈشىدە شۇنداق بارغان يەرنىڭ ئۆزى خورمىسى بەك جىق. مۇشۇنداق بىر چۈشنى كۆرۈپتۇ. ھە، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنىڭ بىلەن باردى مېنىڭكى گۇمانىم. ۋەھلى دېگەن گەپ، ئېھۋال دەيدۇ ئەنە. مېنىڭكى گۇمانىم، شۇنىڭكى جەزمەن ئۇ زېمىننىڭ ئۆزى يامامىدۇر ياكى ھەجەردۇر دەپ مۇشۇنىڭغا نېمە قىپتۇ؟ مۇشۇنىڭغا مەركەزلىشىپتۇ. چۈنكى يامامە تەرەپنىڭ ئۆزىدە، مانا ئەرەب يېرىم ئارىلىنىڭكى مۇشۇ، مانا تائىپ، مانا مۇشۇ تەرەپنىڭ ھەممىسى يامامە. مانا مۇشۇ تەرەپتە قومى ناھايىتى جىق چىقىدىغان گەپ. يەنە بىرسى ھەجەر. مۇشۇ نېمىنىڭكى، مەككىنىڭكى شەرق تەرىپىدە بولغان چوڭ بىر نېمە ئۇ شەھەر. ئۇ ھازىر ئەمدى يوق ئۇ شەھەرنىڭ ئۆزى. مانا مۇشۇ تەرەپتىن ئاشۇ، چۈنكى ئۇ يەردە قومى نېمە بەك چىقىدىكەن. ھە، ئانداق بولغاندىكىن مەن شۇ يەردە بىر يەرگە نېمە قىلىدىكەنمەن، ھىجرەت قىلىدىكەنمەن، دەپ ئۇنى نېمە قىپتۇ، ئۇنى چۈ بىلىپتۇ. بىلىپ شۇنداقلا قىلغاندىكىن قارىسام، ئەمەلىيەتتە بۇ ھىجرەت قىلغان زېمىن مەدىنە ئىكەن، يەنى يەسرىب ئىكەن. دەيدۇ. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پەيغەمبەر بولۇشتىكى ئاشۇ ھىجرەت قىلىش جەريانىدا قەيەرگە ھىجرەت قىلىشنىڭ ئۆزىنى بولۇشتىن بۇرۇن ئاللىماقاچان ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالام چۈشىدە كۆرسەتكەن. چۈشى كۆرسەتكەندىن كېيىن ئەمدى مۇقىم مۇئەييەن ئۇقمىغان. مەدىنەم ياكى ئىكەنلىكىنى، ئەمما گۇمان قىلىپ يامامە يا ھەجەر دېگەن يەر بولۇشى مۇمكىن دەپتۇ، لېكىن ئەمەلىيەتتە نېمە بوپتۇ؟ يەسرىبتىن ئىبارەت بولغان مەدىنەم دېگەن شەھەرچۇ بوپتۇ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ مەدىنەم كېلىشتىن بۇرۇن ئۇ يەرنىڭ ئىسمى نېمىتى؟ يەسرىبتى. يەسرىب دەپ ئاتايتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇ يەرگە كەلگەندىن كېيىن ئۇ يەرنىڭ ئىسمىنى نېمە دەپ قويدى؟ ئۇنى مەدىنەتۇ دەپچۇ ئىسىم قويدى. مەدىنە نېمە دېگەن گەپ؟ مانا مەدىنەدىكى توپلىشىدىغان جاي دېگەن گەپ بولىدۇ. يەنى ئىنسانلار بۇ يەردە توپلىشىپ، مانا ياشايدىغان بىر نېمە ئۇ؟ يەر دېگەن بۇ. شەھەر دېگەن گەپنىڭ ئۆزى ئەسلى لۇغەت مەنىسى ئۆزى بەلەد، مەدىنە دەيدۇ. توپلۇم، بىر يەرگە توپلاشقان. شۇڭا شەھەردە، شەھەر دېگەن گەپنىڭ ئۆزى نېمە؟ ئىنسانلارنىڭ سانىغا قاراپ دەيدىغان گەپ. مانا يېزا قىشلاق دېگەن ئىنساننىڭ سانىغا قاراپ ئاز بولغان بولسا يېزا، ئۇ يەردە بۇ يەردە يېزا بولىدۇ. يەنى بىر يەردە شۇنداق مۇقىم، نېمە قىلغان بولسا، توپلۇ، كوللېكتىپ جەھەتتە بۇ شەھەر دەپ ھېسابلىنىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەرگە كەلگەندىن كېيىن، مەدىنەگە كەلگەندىن كېيىن، ئۇ يەرنىڭ ئىسمىنى، مانا يەسرىب دېگەن ئىسمىنى مەدىنە دېگەن نېمە قىلغان، نېمىشقا؟ مەككىدىن كەلگەن ئىنسانلار ۋە ئۇنىڭدىن باشقا شۇ دەۋرنىڭ ئۆزىدە ئەتراپىدا مۇسۇلمان بولغان ئۆزى مەدىنەگە كېلەتتى، توپلىنىتتى. توپلىنىپ ئۇ يەردىن رەسمىي بىر ئىسلامىي دۆلەتنىڭكى مەركىزى ئۇ يەردە قۇرۇلدى. بۇ توپلام بولدى. شۇ ئېتىبارى مەدىنە دەپ ئاتىغان. ۋاللاھۇ خەيرۇن. نە؟ دەيدۇ. ۋە كۆردۈم مەن شۇ يەسرىب دېگەن ئاشۇ شەھەرنىڭ ئۆزىدە بىر نېمىنى، كالىنى كۆردۈم. ۋاللاھۇ خەيرۇن. ئاللا تائالا نېمە قىلىدۇ؟ ياخشىلىقنى ئېلىپ كەلگۈچىدۇر. شۇنداقلا قارىسام، مانا ئۇلار، مانا ئۇلار كىمكەن؟ ئۇھۇد ئۇرۇشىدىكى مۇئمىنلار ئىكەن. يەنى بۇ يەردە ئەمدى بەقەرەن دەپتۇ، باشقا رىۋايەتتە بوغۇزلانغان بەقەرىنى كۆردۈم دېگەن گەپ. يەنى بوغۇزلانغان بىر نەچچە باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە مۇشۇنداق بىر كالىنى كۆردۈكەن. كۆرگەندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ نېمە چۈشتۇ دەپ ئاشتاق نېمە قىلسا، بەدر، نېمە، ئۇھۇد ئۇرۇشىدىكى 70 نەچچە دانە ئىسلام دۆلەتنىڭكى پۇقراسى ئازراق بىر ئىنسان، كىچىككىنە تېخى جىقمۇ ئەمەس. شۇنىڭ ئىچىدىن 70 نەچچە دانە ئادەمنىڭ شېھىت بولۇپ كېتىدۇ. شېھىت بولۇپ كەتكەندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ مەدىنەمدىكى ئۇ كىچىككىنە بىر بۇ كوللېكتىپ ياشايدىغان يەرنىڭ ئۆزىگە بىر ئۆلگۈچىلا 70 نەچچە دانە ئايال، تۇل. ئۇنىڭدىن باشقا ئۇنىڭكى بىر، ئىككى، ئۈچ، تۆتتىن بالىسى بولغان بولسا، مانا 300-400، يەنى 500، 600دەك ئادەملەر مانا ئىگە-چاقىسىز قېلىپ قالغان گەپ. شۇندا شۇ قېلىپ قالغان، ئېغىر كۈن بولغان. شۇنداق قىلسام ئەمدى، شۇنداق قىلسام ياخشىلىق، ئاللا تائالا ياخشىلىقنى ئىرادە قىلغان نەرسە ئىكەن. ئەمدى مۇشۇنداق بىر كالىنى كۆرۈپتىمەن، مۇشۇنداق بىر كالىنى كۆرۈپ بوغۇزلانغان. ئۇنداق بولغاندىن كېيىن مۇشۇ بوغۇزلىنىپ قالغان نەرسىنىڭ ئۆزىدە بىر ياخشىلىق بار. ھەرگىز نېمە ئەمەس ئۇ؟ تەجرىبە. چۈنكى ئۇ ئۇرۇشنىڭ ئۆزى ئاجايىپ بىر ھېكمەت ئۈچۈن ئوتتۇرىغا شۇ قويدى. ئۇلارنىڭكى ئاساس مەغلۇپ بولۇشنىڭكى نېمىسى نېمە؟ بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا ئاشۇ يەردە 10 نەچچە، 20 نەچچىدەك ئاشۇ مانا نېمىنى، ئوقيا قوشۇننىڭ ئۆزىنى تاغنىڭكى بېقىنىڭ ئۆزىگە ئاشۇ تۇرۇپ تۇرۇڭلار دېسە، ئۇ يەردە ئۇنى تۇرماي، كىچىككىنە كاپىرلارنىڭ ئۆزى ئاشۇ مەغلۇپ بولدى دەپ قاچقاندىن كېيىن، ئاخىرىدا بىز دۇنيانى دەپ ئۇلار ئاش پۇل مال ئولجىنى ئالىمىز دەپ، ئايەتتىكى باشلىقنىڭ ئۆزى ئۇ يەردە تۇر دېسىمۇ ئۇنىماي، قالغانلار بارغانلىقى ئۈچۈن ئاندىكى بۇنى كاپىرلارنىڭ قوماندانى كۆرۈپ، ئارقىدىن كىرىپ، ئاندىن كېيىن بۇلارنى ئۆلتۈرۈپ، يەنى شۇ سەۋەبتىن شۇ 70 نەچچە دانە شۇ ئادەم ئۆلۈپ كەتكەن. يەنى نېمە دېگەن گەپ بۇ؟ سىز مۇشۇنداق ئەسكەر بىر نەرسە بولغان ۋاقتىڭىزدا، سىزنى قوماندانىڭىز قانداق دەپ بۇيرۇغان بولسا، ئەينەن شۇنداق قىلىشىڭىز كېرەك. قوماندانغا قارشى چىقسىڭىز بولمايدۇ. ئەگەر چىققان بولسا، ئۇ چاغدا مۇشۇنداق نېمە كېلىدۇ، مۇشۇنداق خەتەرلىك ئەھۋال چۈشۈپ كېلىدۇ. مۇشۇنداق باشلىق بولماي، قېچىپ بۆلۈنۈپ قىلسىڭىز، سىزنى ئەتراپىدىن باراپ تۇرغان بۆرىلەرچۇ يەيدۇ. مانا ھازىرقى دەۋرىمىزدەك. مانا بولۇپمۇ بىز ئۇيغۇرنىڭ كېلىپ. ئۇيغۇرنىڭكى نېمىسىدەك دېسەك، مانا بىز بۆلۈنۈپ مۇشۇنداق پارچە-پارچە بولۇپ كەتكەندىن كېيىن، ئەتراپىدىكى بىزنىڭكى دۈشمەنلىرىمىز شۇ پارچە بولۇپ كەتكەن، پارچە-پارچە بولۇپ كەتكەن ئاشۇ توپلۇم، ئاشۇ جامائەتنىڭ ئۆزىنى ھەر خىل شەكىلدە ئەتراپىدىكى دۈشمەنلەر ئۇنىڭغا ھەر خىل شەكىلدە مانا ھىيلە ئىشلىتىش ئارقىلىق بىزنى بىر يەرگە ئەكەلمەيۋاتقان، بىرلىككە مانا مۇشۇنداق بولالمايۋاتقان سەۋەبنىڭ بىرى مۇشۇ. بولمىسا بىزنى بىرلەشتۈرمەيدىغان، بىرلىككە ئەكەلمەيدىغان ھېچقانداق بىر نەرسە يوق. قانداق؟ بىزنىڭ ۋەتىنىمىزدە بولغان زۇلۇم، شۇنداق ئاتا-ئانىمىز، ئاچا-سىڭىللىرىمىز بولغان ھاقارەت، مانا مۇشۇنداق نەرسە بولغاندىن كېيىن، ئەسلى بۇ نەرسىنىڭكى ئۆزى ھەرقانداق بىر غۇرۇر، ۋىجدانى بار، ھېسسىياتى بار ئىنساننىڭ ئۆزى، بوپتۇ، باشقا نەرسە ھەممىنى تاشلىۋېتىپ، مەن شۇ ئىشقا قىلىپ كېلەي دەيدىغان گەپ. لېكىن ئۇنداق قىلماي، ئۆزىنىڭكى مۇشۇنداق مۇقەددەس داۋانىڭ ئۆزىنى دەستەك قىلىپ، بۇنىڭكى ئارقىسىدا ھەر خىل ئۆزى يوشۇرغان زەھەرخەندىلىك ئاشۇ نىيەت ۋە مەقسەتنى ئۆزى ئەمەلگە ئاشۇرۇشنى قانداق كۆرۈپ چىقىۋاتىدۇ. شۇڭا ئىشنىڭكى ئۆزى مۇشۇنداق ئەپلەشمەيۋاتقان ئىشى شۇ. ئەمدى ياخشىلىقتىن، ئاللا تائالا ياخشى كەلگەن نەرسە شۇ. ۋە يەنە بىر راستلىقنىڭكى ساۋابىدىنكى ئۇنى بىزگە ئاللا تائالا بەدر كۈنىدىكى نېمە قىلدى؟ كەلتۈردى. بەدر ئۇرۇشتىن كېيىن ئاندىن كېيىن ئۇھۇد ئۇرۇشى بولدى. ئۇھۇد ئۇرۇشى بولغاندىن كېيىن ئۇلار شېھىت بولدى، ساۋاب بولدى. مانا ياخشىلىقچۇ مانا مۇشۇ ئىكەن. ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن بۇ تەجرىبە ئېلىپ، ئۇ بەدر، ئۇھۇد ئۇرۇشىدىن، ئۇندىن كېيىن ھەر قانداق مۇسۇلمان ئۆزى، ئاشۇ قوماندان كىم دېسە، ماقۇل دەيدىغان ھالەت كەلدى. بۇ ھىجرەتنىڭ ئۈچىنچى يىلى. ئۈچىنچى يىل بولغاندىن كېيىن ئۇنىڭدىن كېيىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۆمەر رەزىياللاھۇ تائالا، ئەبۇ بەكرى، ئەلى، شۇنىڭدەك كاتتا ئۇبەيدە جەرراھ، ھەمزىدەك ئاشۇنداق ئادەم بولسىمۇ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆزىدىن كىچىك ئاشۇنداق بىر ئادەملەرنى بىر قوشۇن قوماندان قىلسا، ئۇلارنىڭ ھەممىسى مەن نېمىتىم، ئۇ چوڭ كىچىك تۇرسا، مەن ئۇنىڭ نېمىتىگە بويسۇنىمەن دېمەيدىغان ئاشۇنداق قوماندانغا بويسۇنغان بىر ھالەتكە كەلگەن. شۇ ئۇسامە، نېمە، ئۇسامە ئىبن زەيد رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا پەيغەمبەر ئەلەيھىسسالام قوماندان قىلىپ ئەۋەتكەن ۋاقتىدا، شۇ قومانداننىڭ ئۆزىدە، شۇ ئەسكەرنىڭ ئىچىدە ئەبۇ بەكرى، ئۆمەرلا باركەن. ئۇلار قوپۇپ، ھەرگىز بۇنىڭغا بويسۇنمايمەن دېمەپتىكەن. نېمىشقا؟ مانا مۇشۇنىڭدىن ياخشىلىق ئېلىپ كەلگەن تەجرىبىچۇ شۇ. شۇ بۆلۈنۈش، پارچىلىنىش ھېچقانداق بىر مىللەتكە، خەلققە پايدىسى يوق. بابۇن نەفخى فىل مەنامى. بۇ پۈۋلەشنى بايان قىلىشنىڭ بابىدۇر چۈشتە. يەنى چۈشتە بىر ئادەم بىر نەرسە پۈۋلىسە نېمە بولىدۇ؟ قانداق ئىپادىنى بىلدۈرىدۇ؟ قانداق تەبىر بېرىمىز؟ مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. ھاممام ئىبن مۇنەببىھتىن رىۋايەت قىلىنىدۇ، دېدى ھاممام. ھازا ما ھەددەسەنا بى ئەبۇ ھۇرەيرە. مانا بۇ ئەبۇ ھۇرەيرە بىزگە ھەدىس بايان قىلىپ بەرگەن نەرسىدۇر. كىمدىن؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، نەھنۇل ئەۋۋەلۇ ئاخىرۇن ۋە سابىقۇن، دېدى. دەپ يەنە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەمدى ما گەپنى دەپ بولغان تۆۋەنكى بىر گەپنى دەپتۇ، شۇڭا بۇ يەردە ئاخىرىدا بولدى. بىز ئۈممەت قالغان دۇنيادىكى پۈتۈن ئۈممەتلەردىن نېمىسىدىن، قالغان ئۈممەتلەرنىڭ پەيغەمبەرلىرىدىن بىز كېيىن. لېكىن قىيامەت مەيدانىغا بارغان ۋاقتىدا بىز ئالدى بىلەن بىزنى سوتلىنىپ، بىزنى بىتەرەپچۇ قىلىنىدۇ. قىلىنىپ يا دوزاخ يا جەننەتكە كىرىمىز. ئۇنداق خەلقمىز. دەپ ئاندىن پەيغەمبەر شۇنداق دېدىكى، مەن شۇ ۋاقىت ئۆزىدە مەن ئۇخلاۋاتىتتىم. شۇنداقلا كەلتۈردۈم ماڭا زېمىننىڭكى خەزىنىلىرىنى. ئەمدى يەنە بىر رىۋايەتنىڭ ئۆزىدە ئەنە ئوقۇدۇق. زېمىننىڭكى خەزىنىلىرىنىڭ ئاچقۇچلىرىنى دېدى. يەنى خەزىنىنىڭكى ئاساس مەنبەسى، ئاساس نۇقتىسى مۇسۇلمانلارنىڭ قولىدا. مانا دەمدى خەزىنىنىڭ ھەممىسى دېدى. خەزىنە بولغاندىن كېيىن نېمە خەزىنە بولغان بولسا، مانا يەرنىڭ ئىچىدىكى شۇ خەزىنە ئۆزى ماڭا بېرىلدىكى، ماڭا ئەگەشكەن مۇسۇلمانلار ياشاۋاتقان زېمىنغىچۇ ئاللا تائالا بەردى دېگەن گەپ. يەنى ئۇ يەردە ياشاۋاتقان كىشىلەرگە بەردى. ئەمدى بۇنى توغرىلىق ئالدىغا ھەدىسىم دەپ ئۆتۈلدى ئەنە. شۇڭا قويۇلدى بۇ مېنىڭكى ئالدىمغا ئىككى دانە بىلەيزۈك قويۇلۇپتۇ ئالتۇندىن. دەيدۇ ئەمدى. ئالتۇندىن بولغان ئىككى بىلەيزۈك قويۇپتۇ. قويغاندىن كېيىن شۇنىڭ بۇ ئىككى بىلەيزۈك ئۆزى ماڭا نېمە كەلدى؟ ماڭا ئېغىر كەلدى. چوڭ تۇيۇلۇپ كەتتى دەيدۇ. بۇ نېمە ئىشتى، يۇقىرىقى ھەدىسلەرنى مەن ئالاقزادە بولۇپ قورقۇپ ئىشتاق بولۇپ كەتتىم دەيدۇ. ۋە غەمگە سالدى بۇ ئىككى بىلەيزۈك مېنى. ئەھەمما، ئەھەممە، يۇھىممۇ ئىھمام دېگەن غەم. غەمگە سالدى بۇ ئىككىسى مېنى. مەن غەمگە سالدى، بۇ قانداق بولدى بۇ؟ قانداق قىلىپ مېنىڭكى قولۇمنىڭكى ئۆزى ئىككى دانە بىلەيزۈك بولسۇن دەپ مۇشۇنداق چوقۇپ كەتتىم. شۇڭا ۋەھىي قىلدى ماڭا، شۇنىڭغا جەزمەن ئۇ ئىككىسى پۈيلە دەپتۇ. ئەمما يۇقىرىقى ھەدىستە ئىككى دانە بىلەيزۈك بارتى، نېمە بولدى ئۇ؟ ئۇ ئۇچۇپ كەتتى دېدى. پۈيلە دېگەن بۇيرۇق يوقتى. شۇڭا ھېلىسى چۈشىنىشتە، ھېلىسىنىڭ يەنە بىر يەردە رىۋايەت قىلغان بارمۇ يوقمۇ، شۇنى دىققەت قىلىش كېرەك. شۇنىڭ بىلەن بۇ ئىككىسى مەن پۈيلىدىم، پۈيلىسەم بۇ ئۇچۇپ كەتتى. ئۇچقاندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ ئىككى بىلەيزۈكنىڭ ئۆزىنى مانا ئىككى كاززاپكى ئۇ، مەن ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا بولغان كاززاپكەن دەپ نېمە قىلدىم، ئۇنىڭدا نېمە قىلدىم، تەۋىل قىلدىم. ئەمدى ئىككىسى ئوتتۇرىسىدا دېگىنىم، پەيغەمبەر ئەلەيھىسسالام مەدىنىدە، بىرسى يەمەندە، بىرسى ماۋۇ شەرق تەرىپىدە. ئۇنداق بولغاندا گويا ئىككىسى ئوتتۇرىدا بولغاندەك ھېسابلاندى. كى بىرسى سەنئانىڭ ئىگىسى، يەنە بىرسى يامامىنىڭ ئىگىسى بولغان، مانا، نېمە، ئەسۋەدۇل ئەنسى، يەنە بىرسى مۇسەيلىمە كەززاب دېگەن مۇشۇ ئىكەن. يەنى دېمەك، مەن مۇشۇ تەۋىل قىلدىمكى، ئاخىر بىر مەزگىل مۇشۇنداق چىقىدىكەن. چىققاندىن كېيىن مېنىڭكى سەۋەبىمدىن شۇ، يەمەندىكى ئەسۋەد ئەنسى ئۆلىدۇ. پەيرۇزنىڭكى نېمىسى بوپتۇ، مەن راستلا مەن ئۆلتۈرەي دەپ. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن پەيغەمبەر ۋاپات بولغاندىن كېيىن ئەبۇ بەكرى زامانىنىڭ ئۆزىدە بۇمۇ ئۆلۈپ كېتىدۇ. ئەبۇ بەكرى زامانىدا ئۇنى ئۆلتۈرىدۇ. يەنى مۇشۇ، شۇكەن دەپ نېمە قىلدى؟ تەۋىلچۇ قىلدى. يەنى دېمەك، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن بىر ئادەم بىر نەرسە ئاشتاق پۈيلەپ، ئاشتاق چۈش كۆرگەن بولسا، يەنى دېمەك، ئۇ نەرسە كېتىدىكەن، ھايات كۆچۈرمەيدىكەن دېگەن نېمىنى شۇ بىلدۈرىدۇ، يوقاپ كېتىدىكەن دېگەن نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدۇ دەيمىز ئەمدى. بۇ بىر بابتۇر. قاچانكى كۆرسە ئۇ ئادەم، شۇنىكى بۇ ئادەم چىقىرىپتۇ بىر نەرسىنى كورىدىن. كۇرەتۇن. مانا بىر ئادەمنىڭ ئۆزى، بىر نەرسە نېمە قىپتۇ، ئۇ كۈرە. يەنى بىر تەرەپتىن نېمە قىپتۇ، چىقىرىپتۇ. چىقارغاندىن كېيىن بۇ ئادەم بۇنى يەنە بىر جايدا نېمە قىپتۇ، ئۇنى توختىتىپتۇ. مانا مۇشۇنداق توختاتقان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنداق بىر چۈشنىڭ ئۆزى مانا قانداق بولىدۇ؟ يەنى بىر ئادەم ئۆزىنىڭ چۈشىدە بىر نەرسە بىر يەردىچۇ، بىر تەرەپ، يەنى كەۋرەتتە دېگەن گەپ، بىر تەرەپتە بىر يەردە باركەن، بىر تەرەپ تۇرۇپتۇ-دە. تۇرغاندىن كېيىن بۇ ئادەم ئۆزى بۇ نەرسىنى ئۇ يەردىن چىقىرىپ، بۇ قويغان يەردىن قويۇپ، يەنە بىر يەرگە چىقىرىپتۇ، باشقا يەرگە چىقىرىۋېتىپتۇ. مۇشۇنداق بىر چۈشنى كۆرگەن بولسا، بۇ چۈشنىڭكى تەبىرى ۋە نېمىنىڭكى ئەمەلىيەتكە ئۇيغۇن بولۇشى قانداق بولىدۇ؟ دەيدۇ ئەمدى. ئابدۇللا ئىبنى ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. يەنى سالىمنىڭ ئاتىسىدىن. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: كۆردۈم مەن، گوياكى ئىككى قارا ئايال، كى ئۇنىڭكى بېشى نېمە ئىدى؟ چوكۇك. بېشىدىكى چاچ نېمە؟ چوكۇك. مۇشۇنداق ئىككى ئايال چىقتى، بۇ ئايال مەدىنەمدىن چىقىپ كەتتى. مەدىنەنىڭ ھۇدۇدى بولۇپ، نېمە قىلغاندىكىن، شۇنىڭ چۈشۈمدە مۇشۇ بېشىدىن چېچى شۇنداق چوكۇك بولغان قارا بىر ئايال چىقىپ كەتكەننى كۆردۈم دەيدۇ. ھەتتاكى تۇردى بۇ ئايال مەھيەئە دېگەن جايدا. ئۇ مەھيەئە دېگەن جاي نېمە؟ جۆھپە. جۆھپە دېگەن جاينىڭ ئۆزى، مانا شۇ ھېلىقى، مەرەمنىڭكى ھۇدۇدىنى، مىقاتنىڭكى مىسىر تەرەپتىن، شام تەرەپتىن كەلگەنلەرنىڭكى ئاشۇ ھۇدۇد نېمە؟ جۆھپە. شۇ يەرگە ئىسمى نېمە دەيدۇ؟ جۆھپە دەيدۇ. مەدىنەمدىن كېلىدىغان يەرنىڭكى ئايرىم ئەنە. ئۇ يەرنىڭكى مانا مىقاتنىڭ ئىسمى نېمە؟ ئۇ يەرنىڭكى مىقاتنىڭ ئىسمى نېمە، نېمىتى؟ شۇ. ئۇنداق بولغاندىكىن بەش ئەدە بار بۇ مىقاتنىڭكى نېمىسى. مانا مۇشۇ جايغا يۆتكەۋاتقانلىقىنى كۆردۈم. يەنى دېمەك، مەدىنەمنىڭكى مۇشۇ غەرب شىمال تەرەپتىكى بىر جاي ئەمدى. شۇڭا تەۋىل قىلدىم مەن. شۇنىڭغا جەزمەن مەدىنەمدىكى بار بولغان يۇقۇملۇق كېسەل شۇ جايغىچە يۆتكىلىپتۇ دەپ، ئاشۇنداق نېمە قىلدىم، ئۇنى ئاشۇنداق شۇ بىلدۈردۈم. تەۋىل قىلدىم دەيدۇ. يەنە بىر ئايالنىڭ ئۆزى ئاشۇ جۇھفە تەرەپكە كەتكەندىن كېيىن، ھە، ما يەردىكى، ئەنە يەر نەچچە ساھابىنىڭ ئۆزى كېلىپ، ھېلىقى نېمىسى ياراشماي ھاۋاسىنىڭ ئۆزى. ئۇنىڭدىن كېيىن ئۇ يەردە كېسەل بولۇپ، نەچچە ئۆلۈپ، مۇشۇنداق چىققان. قاندىن كېيىن، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە دۇئا قىلغاندىن كېيىن دۇئاسى ئىجابەت بولۇپ، شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاللا تائالا بۇ كېسەلنىڭ ئۆزىنى مېنىڭ مەدىنەمدىن باشقا بىر جايغا يۆتكەۋاتقانلىقىنى بىلدۈرگەن. بۇ چۈشىدە. يەنى دېمەك، بىر نەرسە يەنە بىر يەردە يۆتكىلىپ دېگەن گەپ، ئۇ نەرسە ئۇ يەردە قالمايدىكەن، يوقاپ كېتىدىكەن دېگەننى نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدۇ دەپ نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا تەبىرچۇ بېرىمىز چۈشكە. مەھيا دېگەن گەپ جۇھفىنىڭكى تەرىپىدە بولغان بىر يەر ئىكەن. جۇھفە. بابۇل مەرئەتى سەۋدائى. مانا بۇ قارا ئايالنى كۆرسە بىر ئادەم چۈشىنىڭ ئۆزىدە بۇ قانداق بولىدۇ؟ بۇ چۈش قانداق چۈش؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ. ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مەدىنەمدە كۆرگەن چۈشىنىڭ ھەققىدە پەيغەمبەر شۇنداق دېگەن. مەن بىر قارا ئايالنى كۆرۈپتىمەنكى، چېچى نېمە؟ چېچىنىڭ، بېشىنىڭ چېچى چوگۇق. چىقىپتىمىش، بۇ ئايال مەدىنەدىن چىقىپ كېتىپتۇ، ھەتتاكى مەھيە دېگەن جايغىچە چۈشۈپتۇ. مۇشۇنى كۆرۈپتىمەن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ چۈشنىڭ ئۆزىنى جەزمەن مەدىنەمدىكى ۋابا، مانا مەھيە دېگەن جايغا نېمە قىپتۇ ئۇ؟ يۆتكىلىپتۇ دېگەنلىكىنى بىلدىم. مەھيە دېگەن نېمە؟ جۆھپە دېگەن جايچۇ شۇ. يەنە دېمەك، مۇشۇنداق ئاياللارنىڭ ئەسلى ئايال بولۇش تەبىئىتى بىلەن بۇ گۈزەل، چىرايلىق، ھەممە تەرىپى. مانا بۇ نېمە ئۇ؟ چىرايلىق، گۈزەل قىلىپ ئاللا نېمە قىلغان؟ ئەر كىشىنىڭ بەدىنىدەك ئۇنداق قوپال سۆزلىرى ۋە ھەرىكەتلىرى ئۇنداقچۇ ئەمەس. ئاللا تائالا ئىنساننى، ئايالنى، ئاياللارغا لايىق بولغان مۇلايىم، سىلىق، سىپايە، ئۆزىگە لايىق بولغان ناھايىتى نېمە؟ ئىنچىكىلىك، نازۇكلۇق، مۇشۇنداق قىلىپچۇ ياراتقان. ئانداق بولغاندىكىن يۈزى نېمە بولۇشى كېرەك؟ ئاقچۇ بولۇشى كېرەك. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇنىڭكى زىتى بولغان قارا ئايالنى كۆرگەندىن كېيىن، يەنى دېمەك، ئايالنىڭ ئەسلى تەبىئىتى بولمىغاندىن كېيىن، بۇ ئېتىبار بىلەن بۇ نېمىنى بىلدۈرىدىكەن؟ بۇ يامان بىر نەرسە كېرەكنىڭ ئۆزىنىچۇ سىمۋوللۇقىچۇ ئۇقتۇرىدىكەن. مانا بۇ نەرسە يۆتكىلىپ كەتسە، ئۇ ئەسكى نەرسىنىڭ ئۆزى ئۇ شەھەرگە سىغمايدىغان، مانا ماسلاشمايدىغان نەرسە بولۇپ قالمىسا، ئۇچۇ كېتىپ قالىدىكەن دېگەن ئۈچۈن نېمە قىلدى؟ ئۇ بىلدۈردى ئەمدى. بابۇل مەرئەتى سائىرەتى رەسى. مانا بۇ بىر ئايالنىڭكى بېشىدىكى چېچى چوگۇق بولغان بىر ئايالنى كۆرسە چۈشىنىڭ ئۆزىدە بۇ نېمىنى ئىپادىلەيدۇ؟ بۇ نېمىنى ئىپادىلەيدۇ؟ بۇ نېمە دەپ تەبىر بېرىمىز؟ مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ. سالىمدىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ سالىم ئۆزىنىڭ ئاتىسى بولغان ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىدۇ. جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: كۆردۈم مەن قاپقارا بىر ئايالنىڭكى چېچىنىڭكى، بېشىنىڭ چېچى چوگۇق چىقىپتىمىش. بۇ ئايال مەدىنەدىن چىقىپ كېتىپتۇ، ھەتتاكى مانا تۇرۇپتۇ بۇ ئايال مەھيە دېگەن جايدا شۇ تۇرۇپتۇ دەپ نېمە قىلدىم، چۈش كۆردۈم. چۈش كۆرگەندىكى چۈشۈمنىڭ ئۆزىنى شۇنداق تەۋىل قىلدىمكى، تەبىر بەردىمكى، جەزمەن مەدىنەمدە بولغان، بۇرۇن تارتىپ بولغان ۋابا كېسەل، يۇقۇملۇق مانا كېسەلنىڭ ئۆزى مانا مەھيە دېگەن جايغا نېمە قىپتۇ، يۆتكىلىپتۇ دەپ نېمە قىلدىم، ئۇنى كۆردۈم. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداق بولدى. يەنى دېمەك، مۇشۇنداق چېچى چوگۇق، مۇشۇنداق ئاياللارغا لايىق بولمىغان سەت بىر ئايالنى كۆرگەن بولسا، يەنى ئۇ نېمە كېرەككەن، ئۇ يەردە بولىدۇ يا يۆتكىلىپ كەتكەن بولسا، يوقىلىپ يۆتكىلىپ كېتىدۇ دېگەن نېمە قىلىدىكەن، ئۇ بىلدۈرىدىكەن. بابۇن ئىزا ھەززە سەيفەن فىل مەنام. بۇ بىر بابتۇر. قاچانكى مىدىرلاتسا ئۇ ئادەم بىر قىلىچنى ئۇيقۇسىدا. يەنى ئۇيقۇنىڭ ئۆزىدە بىر ئادەم بىر قىلىچ تۇرۇپ، مۇنداق، مۇنداق كېسىمەن دەپ، مۇنداق مىدىرلىتىپ، مۇشۇنداق قىلىپ چۈش كۆرۈپ قالغان بولسا، ئۇ چاغدا بۇ چۈش قانداقنى بىلدۈرىدۇ، نېمىنى ئىپادىلەيدۇ؟ ئەبى مۇسا رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. مەن بىلىمەن دەيدۇ، بۇ ھەدىسنى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن بىلىمەن. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدى، دەيدۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، كۆردۈم مەن چۈشۈمدە شۇنىڭكى جەزمەن مەن مىدىرلىتىپتىمەن بىر قىلىچنى. ئۇنداق مىدىرلىتىپتىمەن. ئۇنىڭدىن كېيىن قىلىچنىڭكى كۆكسى نېمە قىلىپتۇ، سۇنۇپ كېتىپتۇ. دەز كېتىپتۇ كىشىنىڭ. شۇنداقلا قارىسام، بۇ چۈش ئانداق بىر چۈشكەنكى، يېتىلىپتۇ ئۇ نەرسە مۆمىنلاردىن ئۇھۇد كۈنى. ئۇ ئۆتكىنى ئەنە 70 نەچچە، 72 دانە ئاشۇ شېھىتنىڭكى ساھابىنىڭ ئۆزى ئۆلۈپ كەتكەنلىكىنى كۆرۈپتىمەن. بۇكەن دەيدۇ. ئاندىن كېيىن بۇنى يەنە بىر قاتا نېمە قىلدىم ئۇنى؟ يەنە بىر قاتا مىدىراتتىم. مىدىراتسام شۇنىڭ بىلەن بۇ قىلىچ بۇرۇنقى بولغان نەرسىنىڭكى ئەڭ گۈزەل شەكلىگە يېنىپتۇ. بۇرۇن بىر چىرايلىقتى، ئۇنىڭدىنمۇ بەك چىرايلىق بىر ھالەتكە شۇ يېنىپتۇ. شۇنداقلا كەلسەم، بۇ يېنىشنىڭ ئۆزى نېمىكەن؟ ئۇ ئاللا تائالا مانا ئۇ نېمە قىلغان نەرسە، ئانداق بىر نەرسە تۇرۇپ، ئاللا تائالا ئۇنى مانا نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا پەتھى قىلدى. ئۇ نېمە ئىدى؟ پەتھىدىن ئىدى. يەنى ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا كېيىنكى دۆلەتلەرنىڭكى، كېيىنكى ئەتراپىدىكى كىشىلەرنى پەتھى قىلىشتىن ئىبارەت بولغان ئاش نەرسە شۇكەن. دەيدۇ. چۈنكى قىلىچ دېگەن نېمە دېگەن گەپ؟ قىلىچنىڭكى ئۆزى، پىچاق بىلەن قىلىچ، ئوغاق دېگەندەك بۇ نەرسە، ھەر نەرسىنىڭكى ئۆزىنىڭ ئىشلىتىدىغان ئورنى بار. پىچاقنى نورمال ئىشلىتىمىز. ئوغاقنى ئەنە شۇ بۇغداي، قوناق بىر نەرسە ئۇرىدىغان، شال بىر نەرسە ئۇرىدىغان قىلىمىز. ئەمما قىلىچچۇ؟ قىلىچنى ئىشلىتىشتە ھېچقانداق بىر ئادەم ئۆزىنىڭكى دوستى، ئۆزىنىڭ يېقىن ئادىمى ئىشلەتمەيدۇ. ئۇ ئادەم ئۇ نەرسىنى ئۆزى باستۇرۇپ كەلگەن، ئۆزىگە تاجاۋۇز قىلغان، ئۆزىگە قارشى تۇرغان، يوق قىلىمەن دەپ ھۇجۇم قىلغان دۈشمەنلەرگە رەسمىي ئۇرۇش مەيدانىدا ئىشلىتىدىغان نەرسە. ئۇنداق بولغاندىكىن، بۇ ئېتىبار بىلەن شۇ ئاشۇنداق بىر چۈش كۆرگەن بولسا، بۇ چۈشىڭىزنى چوڭ-چوڭ ئادەم كۆرىدىغان گەپ. ئۇنداق بىر چۈشىنىڭ مۇشۇنداق چۈشۈپ كەتتى يا ئېتىلدى دېگەن چۈش بولسا، يەنى ئۇ چۈشىڭىزنى شۇ كۆتۈرۈۋاتقان ئاشۇ مۇسۇلمان مۇجاھىدلارنىڭكى نېمە بولىدىغانلىقى، مۇنداق بىر ئېتىلگەن بولسا ياخشى بولىدىغانلىقىنى شۇ بىلدۈرىدۇ ئەمدى. بۇنىڭ شۇ ئىپادىسى شۇ. مانا، ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا پەتھى قىلغان ئاشۇنداق جاي ئىكەن ۋە مۇئمىنلارنىڭكى مەدىنەمگە توپلاشقانلىقى ئىكەن. يەنى قىلىچنىڭ ئۆزى بىر قاتار چۈشۈپ، يەنە بىر قاتار ئەڭ گۈزەل شەكىل بولغاندىكىن، يەنى دېمەك، مەدىنەنىڭ ئەتراپىغا مۇسۇلمانلارنىڭ ھەممىسى توپلىشىپ كېتىپتۇ. مانا ھەممىسىنىڭكى ئۆزى ئۇ يەردە ئاندىكى توختاپ قالماي، مانا ئەتراپىدىكى ھەر قەبىلىنىڭ ئۆزى چوڭ-چوڭ قەبىلىنىڭ ئۆزى شۇ ئازاد بوپتۇ. بۇنى كۆردۈم. ياكى بولمايدۇ، ئۆمەر رەزىياللاھۇ تائالا نېمە زامانىنىڭ ئاخىرى. ياكى بولمايدۇ، ئەلى رەزىياللاھۇ تائالانىڭكى خىلاپەتنىڭكى نېمىسىگە، ئىسلامىي خىلاپەتنىڭ ئاخىرىسىگە بولغان پەتھى قىلىش شۇ چاغدا بولغان. شۇ نەرسىنى كۆرۈپتۇ دېگەن گەپ. ھەممىمىز بىر ئىتتىپاق بولۇپ. يەنى مۇشۇنداق نېمە قىلىدىكەن، مۇشۇنداق چۈش كۆرسە، مۇشۇنداق نېمە قىلىمىز، ئۇنىڭغا تەبىرچۇ بېرىمىز دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.